أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب سهام الفرس. ئات ئۈچۈن، ئاتنىڭكى ھەسسىلىرىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشتىكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى سىھامۇن دېگەن، سەھمۇن دېگەن گەپ، ئەسلى سەھمۇننىڭ ئۆزى بىر ئوقنى ھېسابلىنىدۇ. ئوقنىڭكى ئۆزىنى سەھمۇن دەيدۇ، بۇنىڭكى جەمئىيسى سىھامۇن. ئەمدى سەھمۇن دېگىنى ما يەردىكى مۇجاھىد، يەنى ئەسكەرلەرنىڭ ئۆزى بىر يەرنى فەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەردە ئېلىنىدىغان ئولجىنىڭكى ئۆزىنى، مانا ھەر بىر مۇجاھىد، يەنى ئەسكەرلەرنىڭ ئۆزىگە تەقسىم قىلىپ بېرىدىغان گەپ. شۇ تەقسىم قىلىپ بېرىدىغان ئاشۇ ھەققىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا سەھمۇن دەيدۇ، بۇنىڭكى سىھامۇن دېگەن بۇنىڭكى جەمئىيسى بولىدۇ. يەنى ئاتنىڭكى ئولجىلىرىنىڭكى، يەنى ئاتنىڭكى ئولجا ئېلىنغان ماللاردىكى ھەققىنىڭكى بابىدۇر بۇ. يەنى قانچىلىك ھەق ئالىدۇ، مانا مۇشۇ ئۈستىدىكىنىمۇ باب دەيدۇ. ئەمدى يۇقىرىدىمۇ مانا ئاتنىڭكى ئۈستىدە، يۇقىرىدىكى بابلارنىڭكى ئۆزىدىمۇ ئاتنىڭكى نەقەدەر ئەۋزەل بىر ھايۋان ئىكەنلىكى، ئۇنىڭدا قانداق ياخشىلىق، مانا قىيامەتكە داۋاملىشىدىغانلىقىنى ئۈستىدە توختىلىپ، ھەمدە ئاتنىڭكى ئۆزىمۇ قانداقكى بىر ئات بىلەن بىر ئادەم ئاتلىق بىلەن ئۇرۇشقان بولسا، شۇ ئاتلىق ئۇرۇشقان ئادەمنىڭ ئۆزىگە ئايرىم بىر نىسب، يەنى بىر قىسىم ھەق بەرگەندەك، ئۇ چىققان ئېتىغىمۇ نېمە بېرىلىدۇ؟ ھەقچۇ بېرىلىدۇ. بۇنىڭ ئۈستىدە، ئەمدى بۇ ھەقنىڭكى سانى قانچىلىك؟ بۇنىڭدا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى ئات مىنىپ چىققان ئادەمنىڭ ئۆزى ئۇرۇشقا، شۇ ئۆزى ئايرىم بىر ھەق ئالغاندەك، مانا قانچىلىك نېمە بولسا تەقسىم بولغان شۇنى ئالغاندەك، ئاتنىڭكى ئۆزىمۇ، مىنىپ چىققان ئاتنىڭكى ئۆزىگىمۇ بىر دانە نىسبچۇ نېمە قىلىمىز؟ ھەقچۇ بېرىمىز. يەنى نېمىسى، ئىگىسى قانچىلىك ئالغان بولسا شۇنداقچۇ بېرىمىز دەيدۇ. يەنە بەزى ئالىملار، كۆپ سانلىق ئالىملىرىمىز شۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئايرىم ئۆزىنىڭ ھەققىنى بېرىمىز. شۇنىڭدەك بۇ مىنىپ چىققان ئاتنىڭكى ئۆزىگە، يەنى شۇ ئادەمگە بولىدۇ، شۇ ئات مىنىپ چىققان ئادەمگە ئۈچ دانە ھەسسىچۇ بېرىمىز. يەنى ئۈچ دانە ھەقچۇ بېرىمىز دەيدۇ. مەسىلەن، 5000، يەنى مەسىلەن، 500 ياكى 100 ئادەم چىققان بولسا، ھەر بىرىگە، مەسىلەن، 100دىن ياكى 10دىن قوي تەگكەن بولسا، يەنى دېمەك، ئات مىنىپ چىققان ئادەمنىڭكى ئۆزىگە مانا 30 دانە قوي بېرىدىغان گەپ. ئىككى دانىسى مىنىپ چىققان ئېتىڭىزنىڭ ھەققى دەپ، بىر دانىسى ئۆزىنىڭچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم ئەمدى بىر ئاتتىن باشقا ئىككى ئات بىلەن چىقىپتۇ. ئۇ چاغدا بۇ قانداق قىلىمىز؟ يەنى ماۋۇ بىر ئات بىلەن مىنىپ چىققان ئادەمنىڭكى ئۈچ دانە ھەقنى بېرىدىغان بولدۇق. ئانداق بولغاندىكىن يا ئىككى دانە يا ئۈچ دانە قىلسا قانداق بېرىمىز دېسە، بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قارىتا پەقەت بىر دانە ئېتىغىچۇ بېرىمىز. بىر دانە نېمە قىلىمىز؟ ئېتىغا بېرىمىز. يەنى بىر دانە ئات چىقتى دەپ يەنە بىرسىگە بەرمەيمىز. يەنە بەزىلەر ياق، ئەڭ يۇقىرىسى ئىككى دانە. ئىككى دانە بولسا، ئۇ چاغنىڭ بەش دانە، 10 دانە بولۇپ كەتسىمۇ، ئىككى دانە ئاتقىچۇ بېرىمىز. بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە مانا بەش دانە ھەسسىچۇ ئالىدىغان گەپ. يەنى 30دىن 30دىن تەگكەن ۋاقىت ئۆزىدە 150 دانە نەرسىچۇ ئالىدۇ. ئىككى ئېتى بار ئادەم ياكى 10 ئېتى بار ئادەم دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇنىڭغا ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن ئۆلىمالىرىمىزمۇ مۇشۇنداقچۇ ئىختىلاپچۇ قىلىشقان. بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ. يەنى ئاتنىڭكى مانا ناھايىتى ئەۋزەل، ناھايىتى ئوبدان، مانا پەزىلەتلىك ئىكەنلىكى مۇشۇنىچۇ بىلدۈرىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان ئىدى ئاتقا ئىككى ئۈلۈش. يەنى ئىككى ئادەمنىڭكى ھەققىنىچۇ ئات ئۈچۈنچۇ قىلغان. ۋە ئاتنىڭكى ساھىبى ئۈچۈن، ئاتنىڭ ئىگىسى ئۈچۈن يەنە بىر ئايرىم بىر ئۈلۈشچۇ قىلغانتى. ئانداق بولغاندىكىن ئات مىنىپ چىققان ئادەمگە قانچە دانە ئۈلۈش بولىدىكەن؟ ئۈچ دانە. ئۈچ ھەسسىچۇ ئالىدىكەن. ئۈچ كىشىلىك ئالىدىكەن، دەپ مۇشتاقچۇ دېگەنتى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئات مىنىپ چىققان ئادەمنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ئۈچ كىشىلىكچۇ بېرىمىز بۇ نېمىدىن؟ ئالغان ئولجىنىڭكى ئۆزىدىن دەيدۇ ئەمدى. ۋە دېدى مالىك ئىبن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئولجا قىلىپ بۆلۈنىدۇ ئات ئۈچۈن. ئات ئۈچۈن نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ئولجا قىلىپچۇ بۆلۈنىدۇ. ۋە بەرازىن دېگەن ئات بار. بۇنىڭكى جەمئىسى بەرزەۋنۇن دەيدۇ. بۇنىڭكى جەمئىسى بەرازىن. بەرزەۋن ناملىق ئاتنىڭكى ئۆزى مانا شۇ ئاتنىڭ قاتارىدىن بولىدۇ، دەپ ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى ئاتنىڭكى ئىچىدە بىز ئەمدى پەقەت شۇ ئاتنى دەپ بىلگەندىن كېيىن، ئات باققان ئادەم، ئات خۇمار بولۇپ قالغان ئادەمنىڭكى ئۆزى، مانا شۇ ئاتلارنىڭكى ھەممىسى جىنسى ئوخشاش بولسىمۇ، بۇ ئاتلارنىڭكى مانا تۈرى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. مەسىلەن، ئەرەب ئېتى، تۈرك ئېتى، ئۇ ئات، بۇ ئات دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، خىلغا بۆلۈنىدىغان ئاتلارچۇ بار. مانا مۇشۇ ئاتنى، مۇشۇ بەرازىن، بەرزەۋن دېگەن مۇشۇ ئىسىمنىڭ ئۆزى شۇ ھېلىقى ئاتنىڭكى يا ئەركەك تەرەپ، نېمە بولغان، مانا رۇم تەرىپىدىن بولغان، ھېلىقى چىشى بايتالنىڭكى ئۆزى ئەرەب ئېتى بولغان بولسا، بۇنىڭدا تۇغۇلغان ئاتنىڭكى ئۆزىنى بەرزەۋن دەيمىز، دەيدۇ. يەنە بەزىلەر، ياق، بۇنىڭكى، ئاتا، يەنى ئۇرۇق تەرەپ، يەنى ئەركەك ئات تەرەپنىڭكى ئۆزى ئەرەب بولغان بولسا، چىشى ئاتنىڭكى ئۆزى نېمە بولامدۇ، رۇم ياكى باشقا مىللەتنىڭكى ئېتى بولامدۇ، ئۇنىڭكى تۇغۇلغان بالىنىڭكى ئۆزىنى ئۇ چاغدا تاينىڭكى ئۆزىنى بەرزەۋن دەيمىز. مۇشۇنداق نېمە باركەن، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، مانا شۇ ئات باقىدىغان ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا، مانا مۇشۇنداق نېمە باركەن، ئىختىلاپچۇ باركەن. ئىختىلاپ بولغاندىن كېيىن بۇنى قاراپ، يەنى ئەسلى شۇ ئات بولمىغاندىن كېيىن، يەنى ئاتنىڭكى ئاشۇ بەرزەۋن ناملىق، يەنى بىز لەھىجىن دەيدىغان، مانا نېمە، يەنە بىرسىگە ئاندىن كېيىن ھەجىن دەيدىغان بىر ئات باركەن. بۇ ئاتنىڭكى مۇشۇ باققان ئادەمنىڭ ئۈستى تۈر ئاتقىچە بۆلۈنىدۇ. بۆلۈنگەندىكى شۇ ئاتنىڭكى ئۆزىمۇ مانا خەيل دېگەن ئاتنىڭ قاتارىدا بولۇپ، ئەگەر شۇ ھېلىقى بەرزەۋن ناملىق ئاتنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ ئۆزى ئۇرۇشقا چىققان بولسا، ئۇنىڭغىمۇ يەنە ئىككى دانە ھەسسە بېرىپ، شۇنى چىققان ئادەمگە بىر دانە، شۇ ناملىق ئاتنى كۆتۈرۈپ چىققان ئادەمگە ئۈچ كىشىلىكچۇ بېرىمىز، دەپ، مانا ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دېگەن. نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، ئاللا تائالانىڭكى، ۋەل خەيلە ۋەل بىغالە ۋەل ھەمىرە لىتەركەبۇھا دېگەنتى. يەنى ئاللا تائالا سىلىگە ئاتنى، قېچىلارنى، ئېشەكلەرنىڭكى ئۆزىنى سىلىنىڭكى مىنىشىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ياراتتى. مىنسۇن دەپچۇ ياراتتى دېگەن بولغاندىكىن، ما يەردە خەيل دېگەن نېمە بولىدۇ؟ ئات بولىدۇ. ئاتنىڭكى ئىچىدىكى، مانا ئاتنىڭكى خەيل دېگەن بۇ ئاتنىڭكى ئىچىدە بەرزەۋن ھەم ئۇنىڭدەك ھەجىن دېگەن باشقا ناملىق ئاتلارنىڭ ئۆزى شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە خەيل دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇم ئىسىم بولۇپ، ئۇنىڭكى تەھتىدە نەۋئىدىن ئىبارەت بولغان بەرزەن ھەم ھەجىن، يەنى باشقا بىر ئىسىملار بار. مەسىلەن، ئەرەب ئېتى، پەرەسۇل ئىراق، ياكى پەرەسۇل رۇم يا پارس دەيدىغان مۇشۇنداق ئات باركەن. شۇ ئاتلارنىڭ ئىچى ھەممىسى ئاتنىڭكى خەيلنىڭ ئىچىگە كىرىدۇ. يەنى ئانداق بولغاندىكىن قايسى ناملىق بىلەن بىر ئاتنى بىر ئادەم ئۇرۇشقا چىققان بولسا، بۇ ئادەمگە ئۈچ ھەسسە نېمە بېرىمىز؟ ئۇنىڭغا ئولجىچۇ بېرىمىز، دەپ، مانا ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ۋە لېكىن ئىمام مالىك دەپتۇ. ۋە لېكىن بۆلۈپ بېرىلمەيدۇ، جىقاراق بىر ئاتتىن. بىر ئاتتىن جىقاراق ئات بىلەن بىر ئادەم ئۇرۇشقا چىقىپتۇ. ئۇرۇشقا چىققان بولسا، مەسىلەن، ئىككى، ئۈچ، تۆت، بەش، 10. مۇشۇ ئات بىلەن ئۇ ئادەم چىققان بولسا، پەقەت بۇ ئادەمگە بىر دانە ئېتىگىلا بېرىمىز، قالغىنى ئۈچۈن بەرمەيمىز، دەپ ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قاراپ، يەنە قانچە ئات چىققان بولسا شۇنىڭغا بېرىمىز. يەنە بەزىلەر ئىككىسىگە بېرىمىز. ئىككىدىن ئوشۇققا بەرمەيمىز. قانچە ئات بىلەن بىللە چىققان بولسىمۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، بۇلار قارايدۇ ئەمدى. بەزىلەر، ئىككى ئاتتىن جىقاراققا ئۇنىڭغا، بەرمەيمىز، قانچە ئات چىققان بولسا دەيدىكەن. ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ بىر ئاتتىن ئوشۇق ئاتقا بەرمەيمىز. شۇ بىر ئاتقا ھېساب بېرىمىز، يەنى، ئۇ ئادەم ئۈچ كىشىلىك بېرىمىز. ئۇنداق بولغاندا بۇنىڭدا ئوشۇقچۇ بەرمەيمىز دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، بۇنىڭغا قارايدىكەن. يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە قاراپ، مانا ئاتنىڭكى نەقەدەر قىممىتى بار ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ، بىلىنىپچۇ تۇرىدۇ. چۈنكى بۇ ئاتنىڭكى ئۆزى قانداقكى، بۇ ئاتنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ما دۇنيادا ئاشۇنداق مەنپەئەت ئېلىپ كەلگەندەك، شۇ ياخشىلىق يېزىلىدۇ دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ. مانا ئاخىرەتنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭكى ساۋابى نېمە ئۇ؟ كاتتا. ئۇنداق بولغاندىكىن ئاتنىڭ ئۆزىنى داۋاملىق نېمە قىلىپ تۇرۇڭ؟ بېقىپچۇ تۇرۇڭ. چۈنكى ئاتنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ئۇرۇشنىڭكى نېمىسى ئۇ؟ قوراللىرى. قورال بولغاندىكىن داۋاملىق ئاتنى بېقىپ تەييارلىق ھالەتتىچۇ تۇرۇڭلار. دەيدۇ ئەمدى. ئەگەر ئۇرۇش بولۇپ قالسا، ئۇ چاغدا سىلى قانداق ئالغاندەك، مانا ئاتنىڭكى ئۆزىگىمۇ ئۇنىڭدىن جىق ئىككى ھەسسىچۇ بېرىلىدۇ، ئولجىدىن. باب من قاد دابة غيره في الحرب. بۇ بىر بابتۇر. بىر ئادەمكى يېتىلەپتۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭكى باشقىسىنىڭكى ئېتىنى، ئۆزىنىڭكى باشقىسىنىڭكى، ئۆزىدىن باشقا بولغان ئادەمنىڭكى نېمىنى، ئۇلاغ قارىنىڭكى ئۆزىنى يېتىلەپتۇ ئۇرۇشتا. ئەمدى ئۇرۇشتا ھەر ئادەم ئۆزى مىنىپ چىققان، مەسىلەن، ئات، تۆگىنىڭكى ئۆزى ئۆزىچۇ مېڭىشى كېرەك. لېكىن ئۇنداق قىلماي، ئۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ھەر خىل ئىشلار بولغاندىكىن، شۇنىڭغا قارىتا بۇ ئادەم ئۇرۇش چىققان ھېلىقى كىشىنىڭكى يا ئات بولامدۇ، يا تۆگە بولامدۇ، ئۇنى يېتىلەپ مېڭىپ، ئۇيزىغا مۇيزىغا مېڭىپ، مانا مۇشتاق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بىر ئادەم باراء ئىبن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دېدى: «أفررتم عن رسول الله يوم حنين؟» دەپتۇ. ئايا قېچىپ كەتتىڭلارمۇ سىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھۇنەين كۈنىدە بولغان ئۇرۇشنىڭكى ئۆزىدە سىلەر قېچىپ كەتكەنمىتىڭلار؟ دەپ، مانا مۇشۇنداق دەپتۇ، سوراپتۇ. ئەمدى ھۇنەي دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ مەككىنىڭكى، مۇشۇ تائىپ تەرەپتىكى، تائىپنىڭكى ئارىلىقىدىكى بولغان بىر جاينىڭ ئىسمى نېمە؟ جاينىڭكى بىر چۆل، جەزىرىنىڭكى نېمىسى ئۇ ئىسمى. يەنى ئەرپات تېغىنىڭكى ئۇ تەرىپىدە، تائىپ تەرەپتە كېلىدىغان. بۇ يەرنىڭكى بولغان ئۇرۇشىنى ھەم ھاۋازىنمۇ دەيدۇ. ئۇ يەردىكى بولغان، ياشىغان، ئۇ تائىپ تەرەپتە بولغان، ياشىغان قەبىلىنىڭ ئۆزى بەنى سەقىپ. سەقىپ قەبىلىسى دەپ شۇ ئادەمنى نېمە قىلغان؟ مانا بۇلار، بۇ نېمە قىلغان؟ ئۇ يەردە ياشىغان. شۇڭا ئۇ يەرنى بەنى سەقىپ دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى بۇلار نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ياكى بولمايدۇ شۇ بەنى سەقىپ قەبىلىلىرىنىڭكى ئۆزىگە، ئەمدى پەيغەمبەر مۇشۇنداق مەككىنى پەتھى قىپتۇ، ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار ھازىر ما بىزگە، يەنى مۇشۇ تائىپ تەرەپكە باستۇرۇپ كېلىدىكەن دېگەن گەپنى ئاڭلىغاندىن كېيىن بۇلار ئاشۇ بالىۋاقىلىرىنى ھەممىنى يىغىپ، بۇ يەردە جىق شۇنداق ئادەملەرنى يىغىپ، شۇنىڭ بىلەن ھۇجۇم قىلماقچى بولۇپ تەييار ھالەتتە تۇردى. بۇ خەۋەرنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ئاڭلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن مەككىنى پەتھى قىلغاندىن كېيىنلا، بىر ئىككى ئۈچ كۈندىن كېيىن تۇرۇپلا ئاندىن كېيىن نېمىگە چىقىدۇ؟ شۇ ھۇنەين، يەنى تائىپ تەرەپكە چىقىدۇ. ئۇ يەردە ئاندىن كېيىن تائىپ تەرەپ تۇرۇپ، ئۇ يەر بىلەن 10-15 كۈن، بىر ئايغا يېقىن مۇھاسىرە قىلىپ، ئارقىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن شۇ يېنىپ كېتىدۇ. ئۇ يەردە كېلىشىم قىلىپ. يېنىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردىن قايتىدىن يەنە بىر ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن بىر قاتار ئۆمرە قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگىچە كېتىپ قالىدۇ. شۇ ۋاقىت ئۇرۇش دەيدۇ. شۇ ۋاقىت بولغان ئۇرۇشنىڭكى ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى ئۆزى شۇ ناھايىتى جىق ئادەمتى. ھەم يېڭىدىن مۇسۇلمان بولغان، ئۇ يېڭىدىن مۇسۇلمان بولغاننىڭ ئۆزى پەتھى مەككىنىڭ ئۆزىدە تۇلقا دەيدۇ. چۈنكى ئازاد قىلغان كىشىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى ئازاد قىلغان، پەتھى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىرگە چۈشكەن شۇ مەككە خەلقىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە سەل ئازاد دەۋاتقان. ئەسلى ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇرۇش ۋاقتى ئۆزىدە قەيەردە بىر يەر پەتھى قىلغان بولسا، مانا ئازاد قىلغان بولسا، ئۇ يەردىكى ئادەملەرنىڭ ھەممىنى مال-مۈلكىنى مۇسادىرە قىلىپ، مانا قىز ئوغۇللىرىنىڭكى ئۆزىنى، كىچىك بالىلىرىنىڭ ئۆزىنى قۇل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەر كىشى بولسا ئۆلتۈرۈپ ياكى ئۇنى ئەسىرگە ئېلىپ مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشچۇ بار. شۇنداق بولۇپ تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مەككىدىكى شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى ئۇنداق قىلماي، سەل ئازاد، سېنى ئۇنداق قىلىشقا بولمايدۇ دېگەن شۇنىڭ بىلەن بۇلار ھەممىسى ئومۇميۈزلۈك دېگەندەك مۇسۇلمانچۇ بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە بۇنى تۇلقا دەپ ئاتىلىتتى. شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمان بولغانلار بىلەن مەدىنەدىن كەلگەن مۇھاجىر ۋە ئەنسارلار بىلەن بىللە بۇلار ھۇنەين قەبىلىسىنىڭكى ئۆزىگە كەلگەن ئۇرۇشنىڭ ئۆزىگە بىز تاقابىل تۇرىمىز دەپ ئۇ يەرگىچۇ باردى. بۇ ئەسكەرلەر ناھايىتى جىقتى. جىق بولغاندىكى بۇ قانداق بولغان ئۆزىنىڭكى سانىنىڭكى جىقلىقىغا، شۇ ئىشىنىپ، ئۇ ئۇرۇشتا بولغان مۇنداق جىددىيلىككە نېمە قىلماي، ئاندىن كېيىن بۇلار ئاساسەن ئوقيا ئاتىدىغان كىشى ئىكەن، بۇ ھۇنەين قەبىلىسىدىكى چىققان ئوقياچى ئىكەن. شۇڭا بۇ ئىشنى پايدىلىنىپ، ئاندىن كېيىن بۇلار ئوقنى بىر ئاتىدۇ. ئاتقاندىن كېيىن ئەتراپتىن كىرىپ، ئاندىن كېيىن ھەممىسىگە چۈشكەندەك قىلىپ، ھەممىسى تاراق-پاراق بولۇپ بۇ يەردە شۇ تېرە-پىرە بولۇپ كېتىدۇ. تېرە-پىرە بولۇپ كەتكەندىن كېيىن ئۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە شۈكچۇ تۇرىدۇ. تۇرۇپ ئۇ چاغدا ھېچقانداق مىدىرلىماي، ھەي ئەنسارلار، ھەي مۇھاجىرلار، سىلەر نەدە؟ مەن بولسام پەيغەمبەر، مەن ھەر قانداق ۋاقىت ئۆزىدە مېنىڭ گېپىم يالغان ئەمەس. جەزمەن بۇلىنى بىز غەلىبە قىلىمىز. قورقماڭلار. دېگەنىدەك مۇشۇنداق گەپنى چوقۇپ توۋلايدۇ. توۋلىغان ۋاقتىدا ئاندىن كېيىن قالغان ئەنسارلار ۋە ئۇندىن باشقا مۇھاجىرلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ، ئاندىن كېيىن ئۇرۇشۇپ، شۇ بىلەن ئىككىنچى قېتىمدا ئۇلارنىڭكى ئۆزىنى مەغلۇپچۇ قىلىدۇ. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. سىلەر قاچقانمىتىڭلار؟ دېگەندىن كېيىن باراء دېدىكى، لېكىن بىز قاچساقمۇ، لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېچىپ باقمىغان. چۈنكى نېمىشقا؟ پەيغەمبەرنىڭ ئۆزى قېچىشقا نېمە ئەمەس، لايىق ئەمەس. چۈنكى پەيغەمبەر بۇ شۇ ئېتىبار بىلەن پۈتۈن سۈپەتلەرنىڭكى، ئىنسانلارنىڭكى تېپىلىدىغان پۈتۈن سۈپەتلەرنىڭكى ئەڭ كامىلى، ئەڭ ياخشىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئۇرۇشتىن قېچىپتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ قورقۇپ قېچىپتۇ دېگەن گەپ بولىدۇ. قورقۇپ قېچىپتۇ، كۈچ يەتمەپتۇ، ئاجىزكەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەر قانداق پەيغەمبەرنىڭكى ئۇرۇشقا كىرىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قېچىشقىچۇ قەتئىيچۇ بولمايدۇ. شۇڭا بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى شۇ پەيغەمبەرلىك ئېتىبارى بىلەن بۇنى كەمسىتكەن بولسا، يا قېچىپتۇ، قاچقاقكەن، ياكى ئۇنداق مۇنداق دېگەن بولسا، بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، دىندىن چىقىپ كېتىدۇ. ئەگەر ئۇنى راست ئىكەنلىكىنى ئاشۇنداق ئۇقۇپ تۇرۇپ دېگەن بولسا دەپ، مۇشۇنداق نېمە بار، ئۆلىمالىرىمىز كۆز قارىشى شۇ بار. چۈنكى پەيغەمبەرنىڭكى پەيغەمبەر بولۇشى ئېتىبارىدا ئۇنىڭكى پۈتۈن ئىنسانىيەت، پۈتۈن ئەر كىشىلەردە، يەنى ئادەمنى تېپىلغان سۈپەتنىڭكى ئەڭ يۇقىرىسى. سېخىي بولسا ئەڭ يۇقىرى دەرىجە سېخىي، ئۇنىڭ كىشىگە يەتمەيدىغان. باتۇر بولسا ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان باتۇرلۇق، شاجائەت، جاسارەت. مانا مۇشۇنداق بولغان بولسا ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر كىشى يوق. چۈنكى بۇ پەيغەمبەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا شۇ چاغدىكى پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئۆزىگە ياكى پەيغەمبەرلەرگە، قالغان پەيغەمبەرلەرگە ئوخشىغان، قالغان پەيغەمبەرنىڭ ئۆزىنىڭكى قەۋمىنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۈلگىلىك بىر ئىنسانچۇ قىلىپ بەردى. ئۈلگە دېگەن گەپنىڭ ئۆزى ئىجابىي تەرەپتە بولغان سۈپەتنىڭكى ئەڭ يۇقىرىسىدا دېگەن نېمە ئۇ گەپ. جەزمەن مانا ھاۋازىن قەبىلىسىنىڭكى ئۆزى بولغان ئىدى، بۇ قومۇن رۇمات. يەنى ئوق يا ئاتىدىغان نېمىلەرتى، ئۇلار كىشىلەرتى. رۇمات دېگەن نېمە؟ رۇمات دېگەن گەپنىڭ ئۆزى رامىننىڭكى جەمئىسى رۇمات، قازىننىڭ جەمئىسى قۇزات بولغاندەك. ئەمدى جەزمەن بىز ئۇ ۋاقىتتاكى بىز ئۇلار بىلەن ئۇچرىشىۋىدۇق. شۇڭا بىز ئۇلارغا نېمە قىلدۇق؟ ئېتىلدۇق. نېمە قىلدۇق؟ ئۇ چاغا ئۇلارغىچۇ ئېتىلدۇق. ئۇلارغا ئېتىلغاندىن كېيىن گۈركىرەپ كېلىپ، بىراقلا ئاشۇ يوق قىلىمىز دەپ باشلاققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ قەبىلىنىڭ ئۆزى مەغلۇپ بولدى. مەغلۇپچۇ بولدى، قاچتى. قاچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇسۇلمانلار غەنىيمەتكە نېمە قىلدى؟ يۈزلەندى. ئەمدى بۇ قاچتى. بۇنى ئېلىپ كەلگەن ئاشۇ غەنىيمەت نەرسە بىز ئالىمىز دەپ، ئانى كەينىدە يول قوغلاپ بېرىپ، ئۇنى يا تۇتۇپ ياكى ئۆلتۈرۈپ قالماستىن، پۇلغا يۈگۈردى. يەنى ئولجىغا يۈگۈردى. ئولجىغا يۈگۈرگەن ۋاقتىمىزدا مانا قارشىلىۋالدى بۇلار بىزنى نېمە بىلەن؟ ئوق يالا بىلەن. ئاندىن بىز ئۇ نېمىگە ئاتىراپ ئاجىز قاچقان بولسا، مانا ئۇ چاغىمىزدا ئۇنىڭكى مال-مۈلۈكنى مايەر قىلىپ قالغان بولسا، مايەرگە مېڭىپ ئاتىراپ كەلگەندە بۇلار ئاندىن كېيىن بۇ تەرەپ ماڭغان مۇسۇلمانلارنى كەينىدىن ئاپىرىپ ياكى ئاشۇ نېمىسى قىلىپ، ئوق يا ئېتىپ، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مانا ھۇجۇمچۇ قىلدى. شۇنىڭ ھۇجۇم قىلغاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا تېرە-پىرە بولۇپ كېتىپ، نېمە قىلىشنى بىلەلمەي، ئەتراپتىن ئاشۇنداق كېلىۋاتقان ئوق چۈشۈۋاتقان، شۇنىڭ بىلەن مۇشۇ ئىش شۇ پوت-پاراقچۇ بولۇپ كەتكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلمىغانتى، ئەمما قاچمىغانتى. قالغانلار قېچىپ كەتكەن. ۋە جەزمەن مانا كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە كۆردۈم، ۋاھالۇكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭكى ئاق قېچىرنىڭكى ئۈستىدىچۇ ئىكەن. ئۆزىنىڭكى ئاق قېچىرى باركەن، يەنى بەغلەتۇل بەيزا دېگەن مۇشۇ ئاتنىڭكى ئۈستىدىچۇ، مۇشۇ نېمىنىڭكى قېچىرنىڭكى ئۈستىدىچۇ ئىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ قېچىرنىڭ ئۆزىنى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەتراپىدىكى پادىشاھلارنىڭ ئۆزى، بىر قانچە پادىشاھلارنىڭكى ئۆزى كىچىك پادىشاھ بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەر خىل ھەدىيەنى ئەۋەتىپتىكەن. بۇ ما بەيزا دېگەن بۇ قېچىرنىڭكى ئۆزىنى ئىلە دەيدۇ، مۇشۇ ھېلىقى، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى مۇشۇ شىمال تەرىپىدىكى بولغان مۇشۇ پەلەستىن ئەتراپىدىكى ئىلە دەيدۇ، ئەمدى شۇ چاغدا قۇددۇس ياكى ئىلىيا دېگەن ئاشۇ يەردىكى بىر پادىشاھنىڭكى ئەۋەتكەن بىر نېمىسى ئىكەن بۇ، ھەدىيەسى ئىكەن. بۇنىڭكى ئىسمى بەزى ئۆلىمالىرىمىز دېسە دۇلدۇل دەپ ئاتىلىدىكەن. يەنە بەزىلەر دەيدىكەن، ياق، بۇ مىسىرنىڭكى پادىشاھسى بولغان مۇقەۋقەسنىڭكى ئەۋەتكەن نېمىسى بولدى، قېچىرىتى بۇ. ئۇنىڭكى ئىسمى دۇلدۇلدى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، رىۋايەت قىلىدۇ. مىسىرنىڭكى پادىشاھسىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىككى دانە قۇل ئايال، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ھەدىيەلىك نەرسە، شۇنىڭدەك بىر تۆگىنى يا بىر دانە قېچىنىڭ ئۆزىنى ئەۋەتىپتىكەن، ھەدىيە قىلىپ ئەۋەتىپتىكەن. شۇنىڭكى بىرنى ئىككى ئايالنىڭكى، ئىككى ئايالنى بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە ئەمرگە ئالىدۇ. يەنە بىرسى ئاندىكى باشقا ساھابىلەر شۇ ئالىدۇ. ۋە جەزمەن ئەبۇ سۇفيان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۇتقۇچى ئىدى. شۇ تۆگىنىڭكى يۈگۈندى. لىھام. شۇ يۈگۈننىڭكى ئۆزىنى نېمە قىلغان ئىدى؟ تۇتقان ئىدى. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ، ئەنە نەبىييۇ لا كەزىب، ئەنە ئىبنۇ ئابدۇل مۇتتەلىب دېگەن مۇشۇنى ئوقۇپ، خەقنى روھلاندۇرۇپ، مۇشۇ كېلىڭلار دەپ مۇشۇ شېئىرنىچۇ ئوقۇغانچۇ ئىدى دەيدۇ. مەن بولسام جەزمەن پەيغەمبەر. ئانداق بولغان بولسا، مەن نېمە ئەمەس ئۇ؟ يالغانچىچۇ ئەمەس. مەن جەزمەن نېمە قىلىمەن؟ غەلىبىچۇ قىلىمەن. قاچماڭلار، كېلىڭلار دېگەن گەپ ئەمدى. ئەنە ئىبنۇ ئابدۇل مۇتتەلىب، مەن بولسام ئابدۇل مۇتتەلىبنىڭكى نېمىسى؟ بالىسى. چۈنكى ئابدۇل مۇتتەلىب شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب مەككىنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ قەبىلىنىڭكى بېشى دەپ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتايتتى ئەمدى. ھەممىسى ھۆرمەت قىلدى. يەنى دېمەك، مانا ئەبۇ سۇفيان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى، مانا ئاشۇ تۆگىسىنىڭكى، ئاشۇ نېمىسىنى تۇتۇپ تۇرۇپتۇ ئەمدى، نۇقتىسىنىچۇ تۇتۇپ تۇرۇپتۇ، يۈگۈننى. يۈگۈننى تۇتۇپ تۇرغاندىن كېيىن بىر ئادەمنىڭكى ئۆزى جىھادقا چىققان ۋاقتى ئۆزىدە باشقا ئادەمنىڭكى ياكى تۆگىسى ياكى بولمايدۇ ئېتىنىڭكى ئاشۇنداق يۈگۈننى تۇتۇپ، مۇشۇنداق يېتىلەپ، مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇ خاتا ئىشچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. بابۇر رىكابى ۋەل غەرزى لىدداببەتى. بۇ ئەرگۈنلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە غەرز. بۇ نېمە ئەرگۈن؟ بۇنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمە ئۈچۈن بولغان؟ مانا چارپاي ئۈچۈن بولغان. چارپاينىڭكى نېمىسى باركەن؟ ئەرگۈنى باركەن. ياكى تۈمىدە، مەسىلەن، ئاتقا مىنىدىغان ئېگەرنىڭكى، پۇت دەسسەيدىغان يەرنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەرگۈن دەيمىزغۇ ئۇيغۇرچىدا. يا تۈمى بولىدۇ، ياكى بولمايدۇ، ئۇ نېمىدىن ياسىلىدۇ؟ يا تېرىدىن ياكى لاتىدىن ياسىلىدىغان ئاشۇنداق بىر نەرسە باركەن، بۇنى غەرز دەيدىكەن. غەرز دېگەندىكىن، يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئاتنىڭكى، ئاتنى مىنىپتۇ، يا تۆگىگە مىنىپتۇ، يا ئېشەكنى مىنىپتۇ دەيلى. شۇنىڭكى ئۆزىگە ئاشۇنداق ئەرگىن دېگەن، ئەرگۈلمۇ ئەرگىن. ئەرگىل دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم شۇنىڭغا پۇتىنى قويسا قويامدۇ يا قانداق قىلىدۇ، قىلامدۇ، قىلمامدۇ، ئەرگۈن بولسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىرتى قاچانكى كىرگۈزسە ئۆزىنىڭ پۇتىنى غەرزگە، يەنى نېمىگە؟ ئەرگىنگە، يەنى تېرىدىن ياسالغان ئەرگىننىڭكى ئۆزىگە پۇتىنى مىنىپ، ئەمدى شۇ يەرگە كىرگۈزگەن ۋاقىت ئۆزىدە ۋە تۈز بولغان بولسا، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا تۆگىسى ئۆرە تۇرغان ھالەتتە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسى ئۆرە تۇرغان ھالەتتە، ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئۆرە قوپۇپ، مۇشۇنداق تۇرغان ۋاقتى ئۆزىدە، مېنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئېھرام باغلايتتى. مانا زىل ھۇلەيپىيە دېگەن، ھۇلەيپە دېگەن ئا مەسچىتنىڭ قېشىدا شۇ يەردە نېمە قىلدى؟ ئېھرامچۇ باغلايتتى. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنە دېمەك، ئاشۇ ئاتنىڭكى ياكى تۆگىنىڭكى ئاشۇنداق ئەرگىن دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭغا مىنگەن ۋاقتى ئۆزىدە پۇتىنى ئاشۇ يەرگە تىقىپ ئاشۇنداق قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. بۇ نېمە ئەمەس ئۇ؟ باشقىلارنى دوراپ قالغان ياكى ئۇ مۇنداق نېمە قىلىدىغان، ئۇنداق كېبىرىپ قالغان ئىشچۇ ئەمەس. چۈنكى بۇ نېمە؟ ئاتنىڭكى ياكى تۆگىنىڭكى ئۈستىدە تۇرغان ۋاقتىمىزدا مۇستەھكەم تۇرۇشنىڭكى بىر نېمىسى ئۇ؟ شەكلى. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇنداق تۆگىنىڭكى يا مۆلىنىڭكى، ئاشۇنداق ئەرگىندەك يا تۈمىدىن ياسالغان ياكى تېرىدىن ياكى لاتىدىن ياسالغان مۇشۇنداق نەرسە بولغان بولسا، پۇتىنى ئۇ يەرگە تىقىپ تۇرۇپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، خاتاچۇ ئەمەسكەن، دەيدۇ ئەمدى. بابۇ رۇكۇبۇل پەرەسىل ئۇرىيى. بۇ يالىڭاچ، ئېگەسى يوق تۆگىگە مىنىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئەمدى ئات مىنگەن ۋاقتىمىزدا جەزمەن ئۇنىڭكى ئېگەسى بار. ئېگەسى بىلەن ياكى ئۇنىڭ دۆپپىسىگە بىر نەرسە قويۇپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا مىنىدىغانچۇ گەپ، راھەت بولسۇن دەپ. ئەمدى بۇ ئاتنىڭكى ئۆزىدە ئېگە يوقكەن. ئېگە يوق ھالەتتە ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى ئاتقا مىنسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئۇرۇييۇ دېگەن، ئۇرۇييۇ دېگەن ئۇ ئاتنىڭكى مانا دۈمبىسىدە ياكى تۆگىنىڭكى دۈمبىسىدە ئېگە بولمىسا ياكى مۆل بولمىسا، ئۇنى نېمە دەيدىكەن؟ ئەرەبچىدە ئۇرىي دەيدىكەن. ئەمما ئىنسانلارنىڭ ئۇچىدا كىيىم بولمىسا، يالىڭاچ بولغان بولسا نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇريان دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئىككىسى ئوتتۇرا پەرقچە مانا مۇشۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. قارشى ئېلىۋالدى ئۇلارنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بىر ئاتنىڭكى ئۈستىدە بولغان ھالەتتىكى ئۇ ئاتنىڭكى ئۆزى نېمىسى، نېمە ئەمەس ئىدى؟ ئۆگزىسى، ئېگەچىسى يوق ئىدى. ئېگە يوق، يالىڭاچ ئاتنىڭكى ئۈستىدە بولغان ۋاقتىمىزدا ئۇلارنى نېمە قىلغانتى؟ قارشى ئېلىۋالغانتى. مانا يوق ئىدى، شۇ ئاتنىڭكى ئۈستىگە ئېگەچۇ يوق ئىدى، سەرچ. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىدا بىر نېمە بارتى، قىلىچ بارتى. مۇشۇنداق ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى نېمە قىلىۋالدى؟ قارشى ئېلىۋالدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭ ئۆزى، مانا ئالدىراش ياكى نېمە بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، ياكى يوق بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئاتنىڭكى ئېگەسى ياكى مۆلىسى يوق، مۇشۇنداق يالىڭاچ ھالەتتە، يەنى ئاتنىڭ ئۆزى يالىڭاچ، مۇشۇنداق ھالەتتە نېمە قىلسا، مىنسىچۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇلار نېمە قىلىۋاتتى، نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى قارشى ئېلىۋالدى دەيدۇ. بۇ يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتكەن ھەدىس. بۇ قانداق؟ بىر ۋاقىتلارنىڭ ئۆزىدە، مەدىنەنىڭ ئۆزىدە شۇنداق بىر قورقۇنچلۇق بىر ئاۋاز پەيدا بولغان. پەيدا بولغاندىن كېيىن، ۋار-جۇر جارجىراپ قالغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنە خەلقى، شۇ كېچىدە بولغان ۋەقەكەن، شۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى چىيا ۋاي ۋارقىرىشىپ باشلاپقان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر نېمىنى ئېلىپ، ئاتنى ئېلىپلا مىنىپلا، ھەممىنىڭكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەتراپقا بېرىپ شۇ كەلگەن. كېلىپ ئاندىن كېيىن بۇ يەردە ھېچقانداق بىر ئىش يوقكەن، نەدىن كەلدى بۇ ئاۋاز دەپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئا يەردە قايتقان ۋاقىت ئۆزىدە مانا ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھالەتتە قارشى ئېلىۋالغان. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىپتىكەن؟ مانا مۇشۇ ئاتنىڭكى ئۆزىنى ئېگەسىز شۇ مىنىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن ئېگەسىز مىنسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل فەرەسىل قەتۇفى. بۇ نورمال ماڭىدىغان ئاتنى مىنىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى قەتۇف دېگەن نېمە؟ قەتۇف دېگەن قەتەپە يەقتۇپۇ قەتۇفەن ۋە قىتافەن دەيدىكەن ئەرەبچىدە. نورمال ماڭغانلىقنىڭ ئۆزىنى قەتۇف دەيدىكەن. يەنى قىتاپ شۇ دەيدىكەن. ما يەردە ئەمدى يۇقىرىدا ئاتنىڭكى ئۆزى ناھايىتى ئوبدان، يەنى ئۇرۇشقا ئۇ يەر بۇ يەرگە ئىشلەتكەندىن كېيىن ئەسلى ئاتنىڭكى ئوبدىنىنى ناھايىتى ئىتتىك ماڭىدىغان ئاتنى مىنىش كېرەك. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئاتنى نېمە قىلىپ كەتتى ئۇ يەردە؟ داڭلاپ كېتىش شۇ. ئانداق بولغاندىكىن پەقەت شۇ ئاتنى مىنىش كېرەكمۇ؟ ياكى بولمايدۇ، نورمال مۇشۇنداق ماڭىدىغان ئات بولغان بولسا، بۇنى مىنسىمۇچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى قىلىشنىڭكى ئۆزى، ئۇ چاغ ئۆزىدە ئاتلىق قوشۇن ئەڭ ئالاھىدە قوشۇن بولغاندىكىن، ئەمدى شۇ ئاتنىڭ ئىچىدە چېنىقتۇرۇلغان، مەسىلەن، ئۇ ئاتنىڭ ئۆزى رەسمىي چېنىقتۇرۇپ، ئاشۇنداق ئىتتىك ماڭىدىغان ئات بولغان بولسا، ھەممە ئادەم شۇنى يۈگۈرىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق مىنىپتىكەن دېگەندىكىن، ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق مىنىپتىكەندىكىن، بىز سۈننەتنى قىلىمىز، قالغان نورمال ئاتنى مىنمەيمىز دەپ تۇرغان ئىشچۇ بولىدۇ. ئۇنىڭغا قارىتا شۇ ئىمام بۇخارىي نېمە دەيدۇ؟ قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىتتىك ماڭغان ئاتقا مىنگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ يەنە نورمال ماڭىدىغان ئاتقىچۇ مىنگەن. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسىگە نېمە قىلىش كېرەك؟ مىنىشىڭىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېگەن گەپ. شۇ گەپنى قىلىشقا سەۋەبچۇ شۇ. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن ئەھلى مەدىنە مانا قورقۇنچلۇق ئەھۋاللار بولدى ئۇلارغا بىر قېتىم. شۇ بىلەن مىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئاتنى مىندى. كى بىردى بۇ ئاتنى ئۆزى يەختىپۇ، نورمالچۇ ماڭاتتى. ئىتتىكمۇچۇ ماڭمايدىغان بىر ئاتتى. ياكى، بولغان ئىدى شۇ ئاتنىڭ ئۆزى قىتاب، يەنى نورمال مېڭىشچۇ بولغان ئىدى. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالدىن قايتقان ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەجەدنا پەرەسەكۇم ھازا بەھرەن دەپتۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنىشنىڭكى ئالدىدا بىر نېمە قىلىدىغان، نورمال مىنىدىغان، ماڭىدىغان بىر ئاتكەن. شۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ مىنىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن نورمال ماڭغان ئاتنىڭكى ئۆزى مىنسە نېمە ئىكەن؟ ئۇمۇ بىر سۈننەتكەن، ئۇمۇچۇ بولىدىكەن. ئەمدى ئۇنى قىلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ مىنىشى، شۇ دەش كۆرۈلۈشى دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنىڭكى بەرىكىتى بىلەن بۇ ئاتنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە قۇيۇندەك، دولقۇندەك، دېڭىزدىكى دولقۇندەك ماڭىدىغان بولۇپ كېتىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تاپتۇق بىز سىلىنىڭكى ما ئېتىڭ دېڭىز تاپتۇق ئەمەسمۇ؟ دېڭىزنىڭ ئۈستىدە ماڭغاندەك مۇشتاقچۇ مېڭىۋاتىدۇ، ئاجايىپ ماڭىدىكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىپ كەتكەن، مۇشۇنداق داڭلاپچۇ كەتكەن دەيدۇ. پەس ئاندىن كېيىن بولدى بۇ ۋەقەدىن كېيىن. بەدە زالىك. بولدى بۇ ۋەقەدىن كېيىن لا يۇجارا. مانا مۇسابىقە قىلىنىشمايدىغان بولۇپ قالدى بۇ ئات بىلەن. ئۇنىڭغا مۇسابىقە قىلىنىشىپ، ئىككىنچى بىر ئاتچۇ تېپىلمايدىغان بولۇپ قالدى. نېمىشقا؟ چۈنكى بۇ ئات بىلەن مۇسابىقە چۈشسەك، ھەرقانچە چۈشسە بۇ ئۇتۇپ كېتىدىكەن، دەپ مۇسابىقە قىلىشمايدىغان ھالەت بولۇپ قالغانتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاتار مىنىپ قويۇشنىڭكى سەۋەبى بىلەن، دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دەيدۇ. بابۇ سەبەقى بەينەل خەيلى. بۇ مۇسابىقە سېلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، ئاتنىڭكى ئوتتۇرىلىرىدا. مانا ئاتنىڭ ئوتتۇرىسى بىر-بىرسى مۇسابىقە سالسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى سەبەق دېگەن، سەبەقە يەسبىقۇ سەبەقەن دېگەن نېمە قىلدى بۇ؟ ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. يەنى ئۆتتى. ما بىر نەرسە بىر نورمال ھەممە نەرسە ئوخشاش بولغان بولسا، ئۇنى ئۆتۈپ كەتكەن بولسا نېمە قىلدى؟ سەبەقە دەيدۇ. سەبەق. ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى پائەلە يۇپائىلۇ بابىدىن ساپەرە يۇساپىرۇ بابى نېمە؟ سابەقە يۇسابىقۇ مۇسابەقەتەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مۇسابىقە سېلىش. يەنى بىر-بىرسى ئۆتۈپ كېتىش. يەنى مۇسابىقە سېلىشنىڭ نېمىسى؟ ئىشى دېگەن گەپچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى ئاتنىڭكى ئۆزى، مانا ئاتنىڭ ئۈستىدە كېتىپ بارىدۇ گەپنىڭ ھەممىسى. ئانداق بولغاندىن كېيىن ئاتنىڭكى ئۆزى ئۇرۇش بولمىغان ۋاقتىدا مۇشۇنداق بىر-بىرسى مۇسابىقە سېلىشىپ، مۇشۇنداق قىلسا ئىسلام دىنىمىزدا دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى شۇ باب دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، مېنى مۇسابىقە سالغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى بۇ يەردە ئىجرا قىلغان ئىدى دېگەن گەپ ئەسلىدە. جارا يەجرى دېگەن ماڭدى دېگەن گەپ، ئاقتى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەجرا يۇجرى ماڭغۇزدى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭغۇزدى دېگەن گەپ، يەنى مۇسابىقە سالدى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مۇسابىقە سالدى. ئانداق بىر ئاتنىكى مانا ئۇنى نېمە قىلىندى؟ زۇمبىرە. ئۇ ئاتنىڭكى ئۆزى چېنىقتۇرۇلدى. ئانداق بىر نېمە چېنىقتۇرۇلدى. ئۇ نەرسە، ئۇ چېنىقتۇرغان نەرسە نېمىدىن ئىدى؟ ئاتتىن ئىدى. چېنىقتۇرۇلغان ئات بىلەن ئاتنى مۇسابىقە سالىشتۇردى، نېمە قىلدى؟ مۇسابىقە سالدى. ھەپيا دېگەن جاي بىلەن سەننەيتۇل ۋىدا دېگەن يەرگىچە ئارىلىقتا مۇشۇ ئاتنى نېمە قىلغان؟ مۇسابىقىچۇ سالغان. ئەمدى زۇممىرە. زەمەرە دېگەن گەپ، زەمەرە يازىمىز زىمىر دېگەن گەپنىڭ ئۆزى مەخپىي دېگەن گەپ، يەنى يوشۇرۇندى دېگەن گەپ. زەممەرە يۇزەممىرۇ تەزمىر دېگەن بولسا يوشۇردى، مەخپىي قىلدى دېگەن گەپ. بۇ يەردە مەخپىي قىلدى دېگەن گەپ ئاتنىڭ چېنىقتۇرغان ئاتنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاتنى چېنىقتۇرۇشتا مۇنداق قىلغان ئادەت باركەن. بۇ ئاتنى چېنىقتۇرۇشتا باشتا تازا قورساقنى تويغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يېمەكنىڭ ئۆزىنى تازا ئاز-ئاز ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئازلىتىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئاتنىڭ ئۆزىنى رەسمىي ماڭغۇزۇپ، نەچچە سائەت ئاشۇنداق ماڭغۇزۇپ، تازا تەرلىتىپ، تەرلىمىسە ئۇنى ئاپىرىپ قىزىتىپ، تەرنى چىقىرىپ، مۇشۇ قورسىقىنىڭكى ئۆزىدە بۇرۇنقى يوغان قورساق چىقىپ قالغان قورساقنىڭ ئۆزى مەخپىي قىلىپ يوقىتىدىكەن. يوقاتقاندىن كېيىن شۇڭا مەخپىي قىلىندى دېگەن گەپنىڭ ئۆزىنى مانا مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىدە تەزمىر. چىپ مۇشتاقچۇ دەيدۇ. بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا مۇسا نېمە؟ چېنىقتۇرۇلغان. چېنىقتۇرۇلغان ئات دەيمىز. چېنىقتۇرسا ئاتنىڭ ئۆزى مانا قورسىقى يوق، بېلى ئىنچىكە، رەسمىي ئاشۇ ئاتتەك پۇت نېمىلىرى مۇنداقچۇ بولىدۇ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مۇدەممەر. يەنى چېنىقتۇرۇلغان نېمە؟ ئات دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە چېنىقتۇرغان ئاتلار بىلەن شۇ ئوتتۇرىسىدا ھۇنەيپا دېگەن جاينىڭكى ھەپيا دېگەن بىر جاي باركەن مەدىنەمدە. سەل مەدىنە شەھىرىنىڭ سىرتىدا شۇ سەنىيەتۇل ۋىدا دەيدىغان بىر جاي بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەنە شۇ مەككىدىن كەلگەن ۋاقتى ئەشۇ يەردە ھېلىقى، تەلەئەل بەدرۇ مىن سەنىيەل ۋەدائى دېگەن ئاشۇ يەردىكى يەنە سەنىيەتۇل ۋەدا شۇ. يەنى سەنىيە دېگەن قاتلانغان جاي دېگەن گەپ. يەنى ئىككى تاغنىڭكى ئوتتۇرىسىدىكى جىلغىلىق يول بولغان بولسا، سەل ئېگىز بولغان بولسا، ئۇ يولنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەنىيە دەيدۇ. يەنى دېمەك، ھەپيا دېگەن جاي بىلەن شۇ ھېلىقى سەنىيەتۇل ۋىدا، يەنى سەنىيەتۇل ۋەدا دېگەن ئاشۇ جاينىڭكى ئوتتۇرىسىدا نېمە سەپتۇ؟ مۇسابىقە سەپتۇ. مۇسابىقە سەپتۇ. مۇسابىقە سالغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقى تۆۋەندە كېلىدۇ، 6 ياكى 7 مىل ئەتراپىدا كېلىدىكەن. يەنى 10 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىكەن. 1 مىلنىڭ ئۆزى، 1.5 كىلومېتىر، 2 كىلومېتىر يېقىن ئەتراپىدا. يەنى دېمەك، بىر 10 كىلومېتىر ئەتراپىدىكى جايغا يىراق يېقىن. شۇ يەردە مۇسابىقە سەپتۇ. ۋە مۇسابىقە سالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئاندا بىر نېمەسىنىكى ئۇنى نېمە قىلىڭ، چېنىقتۇرۇلمىدى. چېنىقتۇرۇلمىغان ئاتنىڭكى ئۆزىنى سەنىيە دېگەن جايدىن باشلاپ مەسچىدى بەنى زۇرەيق دېگەن جايغىچە سەپتۇ. بۇ ئىككىسىنىڭ ئارىلىقى بىر نېمە، 1 مىل. يەنى 2 كىلومېتىر ئارىلىقتىكى شۇنداقكەن. مۇشۇنداق ئۈچۈن نېمە سەپتۇ؟ مانا مۇسابىقە سەپتۇ. دېدى ئىبن ئۆمەر، ۋە بولغان ئىدىم مەن ئاندا بىر كىشىنىڭ قاتارىدىكى مۇسابىقە نېمە قىلدى؟ قاتناشتى. مەنمۇ شۇ ئاتلارنىڭ قاتارىدا مەن مۇسابىقە نېمە قىلغان، قاتناشقان كىشىلەرنىڭ شۇ قاتارىدىچۇ ئىدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. دەپ، مەن مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاتلارنىڭكى ئۆزىنى، مەيلى سالغان، مۇسابىقە سالغان ئاتنىڭ ئۆزىنى ئىككىگە بۆلۈش كېرەككەن. بىرسى چېنىقتۇرۇلغان ئات، يەنە بىرسى نېمە؟ چېنىقتۇرۇلمىغان ئات. چېنىقتۇرۇلغان ئاتنىڭكى بېرىپ مەقسىتى شۇ يەردە ئانىڭ ئارىسى سەل يىراقراق بەكىتىش كېرەككەن. چېنىقتۇرۇلمىغان ئات بولغان بولسا، سەل يېقىنچۇ قىلىش بەلگىنى، يېتىپ بارىدىغان نۇقتىنىڭكى ئۆزىنى بەلگىلەپ مۇشتاقچۇ بەكىتىشى كېرەككەن. مۇشۇنداق قىلسا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مۇشتاق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى بۇ مۇسابىقىنىڭ ئۆزى سېلىش مۇشتاق مۇسابىقە سالغان ۋاقتى ئۆزىدە جەزمەن قىمار بىر شەكىلدىكى بولماسلىقچۇ كېرەك. بۇ قانداق بولىدۇ؟ قىمار شەكلىدە. مانا، مەن ما ئاتنىڭ ئىگىسى مەن. ئۇنداق بولغان بولسا، مېنىڭكى ئۇتۇپ كەتكەن بولسا، مەسىلەن، ھەر ئىككىلىمىز ئىككى تەرەپتىن نېمە قىلسا، مەسىلەن، 100,000 كوي ياكى 100 كويدىن قويىمىز. قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇتۇپ كەتسەم، سەن ماڭا 100نى بەرسەن، مەن ئۇتتۇرۇۋالسام، ما 100نى مەن ساڭا بېرىمەن دەيدىغان بىر شەكىلدىكى نېمە بۇ؟ بۇ مۇسابىقىگە قاتنىشىش. بۇنىڭكى ئۆزى بۇ نېمە؟ دىنىمىزدا ھارام. چۈنكى بۇ نېمە؟ قىمار دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى ئۇ مۇسابىقىنىڭ ئۆزىدە بۇ ئىككى تەرەپنىڭ ئۆزى ياكى بولمايدۇ بىر تەرەپ پۇل سېپتۇ. دەپتىكى، يەنە بىر تەرەپ تۇرۇپتۇ، ما بىر تەرەپ بوپتۇ. مەن ئۇتۇۋالسام يا سەن ئۇتۇۋالساڭ، مەن 100 كوي بېرىمەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۇتۇۋالسام ھېچقانداق نەرسە ئالمايمەن دەپتۇ. ئۇ بۇ نېمە؟ بۇ قىمار بولماستىن، بەلكىم قارشى تەرەپنىڭكى تېخىمۇ، مانا ئاتنى تېخىمۇ ئۇنى چېنىقتۇرۇپ، ئوبدان قىلىشنى قىزىقتۇرۇش. قىزىقتۇرۇش بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولمايدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مانا قىمار بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى يەنە بىر نېمىدە، شۇ مۇسابىقە سالغان ۋاقتىدا ئۈچىنچى بىر تەرەپ بار. ئۈچىنچى تەرەپ، يەنى ئاتنىڭكى ئىگىلىرى بولمىغان ئۈچىنچى شەخس. ئۈچىنچى شەخسنىڭكى ئۆزى ئۇ چاغدا نېمە قىپتۇ بۇنىڭدا؟ پۇل تىكىشىپتۇ. يەنى، دەپتۇ، مانى ئۇتۇۋالساڭ مانچە پۇل، مانى ئۇتۇۋالساڭ مانچە پۇل. ئەگەر مانى ئۇتۇۋالساڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مانچە پۇل بېرەي دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ ئۇ دۇرۇس دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇنى ئاتايدۇ. ئاتىغان بولغاندىن كېيىن، بۇ نېمە دەيدۇ؟ ئىسلام دىنىمىزدا دۇرۇس دەپچۇ قالىدۇ. ئەمدى بۇنىڭ ئىچىدە بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ھەر قانداق نېمە، پۇل بولامدۇ، تىكەمدۇ، بۇ دۇرۇس دېگەنلىرىمۇ باركەن. بەزىلەر بۇنىڭغا بىر قانچە شەرتنى قويۇپ، ئاندىن كېيىن مۇشۇ شەرت تۈزسە، ئاندىن كېيىن قىمار ۋە ھاكازا بىر شەكىل ئالداش، ئالدىنىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە بولمىسا، ئاندىن كېيىن بولىدۇ دەپ نېمە قىلىدىكەن، بۇنىڭغا قارايدىكەن. ۋە دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىمىزگە سۇپيان، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلغان ئۇبەيدۇللا، دېدى سۇپيان. مانا ھەپيا بىلەن سەنىيەتۇل ۋىدانىڭكى ئوتتۇرىسى 5 مىل ياكى 6 مىلچۇ ئىدى. يەنى 10 كىلومېتىر ئەتراپىدىچۇ ئىدى دەيدۇ. ۋەينا سەنىيە بىلەن، بەنى زۇرەي دېگەن مەسچىتنىڭ، مەسچىتى بەنى زۇرەي دېگەن يەرگىچىلىك بولغان ئارىلىققا كەلسەك، ئۇ 1 مىل ئىدى. 1 كىلومېتىر، 1.5 كىلومېتىر ئەتراپىدا ئىكەن. يەنى مۇشتاقچۇ ئىدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بەزى ئۆلىمالىرىمىز بۇ چاغىمىزدا بۇ مۇسابىقە سالغان ۋاقتىمىزدا جەزمەن مۇسابىقە قىلىدىغان يەرنىڭكى نۇقتىسى بىلەن باشلىنىشى بىلەن تۈگەشنىڭ ئۆزىنى ئېنىقچۇ بەكىتىش كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ مۇسابىقىچۇ بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئىسلام دىنىمىزدا، چۈنكى بۇ مۇسابىقە سېلىشنىڭ ئۆزى بۇ ئۇرۇش قىلىش ۋە جىھاد قىلىشتىن ئىبارەت بولغان ئىشقا نېمە قىلىدۇ؟ بۇ تەييارلىق قىلىدۇ. تەييارلىق قىلغاندىن كېيىن ئات مۇسابىقىلەشتۈرۈپ، داۋام ماش تاققاندىن كېيىن ئاتنىڭ ئۆزى رەسمىي ئۇستا بولۇپ، ئۇرۇش مەيدانىغا چىقسا، شۇنىڭ سەۋەبى بىلەن رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزى غەلىبە قىلىپ، مۇنداق بىر قىلىدىغان ئىش. ئۇرۇشقا نېمە قىلىدۇ؟ مۇسۇلمانلار تەرىپىدە بولغان، مانا ئۇرۇشقا پايدىسى بار. پايدىسى بولغاندىن كېيىن مۇشۇنداق مۇسابىقە سېلىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ ئىسلام دىنىمىزچۇ دۇرۇس ئىكەن. ئەمما باشقا ھايۋانلارنىڭكى ئوتتۇرىسىدا، مەسىلەن، ئۈستۈرۈش، سوقۇشتۇرۇش، چىشلىتىش، دېگەندەك، مەسىلەن، ئىتنىڭ، خورازنىڭكى ياكى قوچقار ياكى كالىنىڭكى ئوتتۇرىسىدىن بۇنداق بىر شەكىلدە مانا ئۈستۈرۈپ دېگەندەك مۇنداق بىر قان بولسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بۇ ھايۋاننىڭكى ئۆزى بىر-بىرسىگە مۇشۇنداق ئازار بېرىشتىن ئىبارەت بولغان بولغاندىكىن، شۇ بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېگەن؟ ھەر قانداق نەرسىگە ئاللا تائالا گۈزەل قىلىشنى نېمە قىلغان؟ بۇيرۇغان. شۇنداق بولغاندىكىن سىلەر گۈزەل ئىشلارنى قىلىڭلار دېگەن. ھەم بوغۇزغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايۋاننىڭكى ئۆزىنى مانا ناھايىتى ئىتتىك پىچاق بىلەن بۆلەپ مۇشۇنداق نېمە قىلىڭلار؟ بوغۇزلاڭلار. بوغۇزلاشنى ئۆزىمۇ ناھايىتى گۈزەل قىلىڭلار دېگەنتى. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئۇنىڭغا ئازار بېرىپ قويماڭلار. ئۇنى قاقشىتىپ قويماڭلار. ئۇنى مىدىرايدىغان، ئۇنداق تىركاڭشىپ ئۇنى قىلىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن بۇ قوچقار بىلەن قوچقار، كالا بىلەن كالا، خوراز بىلەن خوراز، مانا ئىت بىلەن ئىتنىڭكى ئوتتۇرىسىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بىر-بىرسىگە ئازار بېرىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشچۇ بولىدۇ. بۇنىڭكى ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس دەيدۇ؟ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس دەپ ئۆلىمالىرىمىز مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بابۇ ئىزمارىل خەيلى لىسسەبقى. بۇ ئاتنى چېنىقتۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، مۇسابىقە قىلىش ئۈچۈن. يەنى بىر ئادەم، مەن بۇ ئات بىلەن باشقا ئات بىلەن مۇسابىقە قىلىمەن، ئانداق بولغاندىكىن مەن ئۇتۇپ كېتىمەن، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ ئاتنىڭكى ئۆزىنى مانا باقسا، چېنىقتۇرسا، بۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ بۇ شەرئىنىڭ روھىغا ئۇيغۇنمۇ، ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسابىقە سالغان ئىدى. بىر ئاتنىڭكى ئارىسىدىكى ئۇ نېمە قىلمىدى؟ مەشىقچۇ قىلمىدى. مەشىق قىلىنمىغان، مانا كۆندۈرۈلمىگەن، مانا چېنىقتۇرۇلمىغان ئاتنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلغان؟ مۇسابىقىچۇ سالغان ئىدى. ۋە بولغان ئىدى، شۇ ئاتنىڭكى شۇ باشلانغان جايى سەنىيەدىن مەسچىدى بەنى زۇرەيقىچۇ ئىدى. ئەمەت دېگەن نېمە؟ باشلىنىش ۋاقتى، يەنى غايىسى. ئاشۇ يەردىن باشلاپ، مەسچىد بەنى زۇرەيق دېگەن يەرگە شۇ بولغان ئىدى دەيدۇ. ۋە جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر قېتىم مۇسابىقە قىلغان ئىدى. شۇ ئات بىلەن، شۇ مەيداننىڭ ئۆزىدە شۇ ئاتلار بىلەن نېمە قىلغان؟ مۇسابىقە قىلغان ئىدى. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئەمدى بۇ نېمە سالمىغان، يەنى ئۇنى ئۇ ئاتنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى چېنىقتۇرمىغان ئاتنىڭكى ئوتتۇرىسىدا مۇسابىقە سالدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى سالمىغان بولسىمۇ قىپتۇ. ئانداق بولغاندىكىن سالغاننىڭ ئۆزىدە قان بولغاندىكىن، يەنى دېمەك، مۇسابىقە قىلىمەن دەپ مۇشۇ ئاتنىڭكى ئۆزىنى مۇسابىقىگە كىرىمەن، سالىمەن ياكى مۇشۇنداق قىلىمەن دەپ، ئۇ ئاتنىڭ ئۆزىنى بېقىپ، مۇشۇنداق چېنىقتۇرۇپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ نېمە؟ ئۇ ساۋاب. تېخى دۇرۇس دېگەن نېمە؟ بۇ دۇرۇس دېگەنگە ساۋاب دېگەن گەپ بولىدۇ. بۇمۇ نېمە؟ ياخشى ئەمەل. بابۇ غايەتى سەبقى لىل خەيلىل مۇزەممەرەتى. بۇ مۇسابىقىنىڭكى باشلىنىشىنىڭكى بابىدۇر. نېمە ئۈچۈن؟ مانا چېنىقتۇرۇلغان ئات ئۈچۈن. چېنىقتۇرۇلغان ئاتنىڭكى جەزمەن باشلىنىش نۇقتىسى بولۇشى كېرەك. نۇقتىسى بولماي، يا، سالىمىز دېسىچۇ بولمايدۇ. نەدىن نېمە قىلىمىز؟ نەدىن؟ مانا ما سىزىق مۇنداق قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇ يەردىن باشلاپ ئاياغىچە دەيدىغان گەپ. مانا مۇشۇ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. يەنى دېمەك، مانا بىزنىڭكى ھەدىس كىتابلىرىمىزدا مانا مۇشۇ ئاتنى قەيەردىن باشلاپ، قەيەردە تۈگەيدىن تارتىپ، ھەتتاكى بۇنىڭكى كۆندۈرۈلگەن، ئۇنى چېنىقتۇرغان ئات بىلەن چېنىقتۇرمىغان ئاتنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا يىراق پەرقنىڭ ئۆزى پەرق ئېتىشنىڭ ئۆزىنى ئاللىماقاچان 1400 يىل ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەپ بولغان. نېمە بولغان ئۇ؟ ئۇنى شۇ دەپ بولغان. ھازىر مۇنداق قاراپ، ھە، ئاڭلىمىزدا. باشقا ئىنگلىز بىلمەي مۇنداق قاراپ، مۇنداق ئات مىنىپ، شۇنداق مىنىپ كەتسە، بىز ھەۋەس قىلىپ تۇرساق بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مىنگەن مۇسابىقە مۇشۇنداق قىلىڭلار، ۋاي بېقىڭلار، مۇشۇنداق باقساڭلارنىڭكى ئۆزىدە بۇنىڭكى يېگەن ئىچكەن پۈتۈن نەرسە-كېرەكلەرنىڭ ھەممىسىگە ساۋاب بولىدۇ، ئەجىر بولىدۇ دېگەن. سىز مۇشۇنى قىلىڭلار دېدى. قىلىڭلار دېگەن بۇ سۈننەتنى ئۆزى بىز قىلمىدۇق. قىلمىغاندىكىن بۇنىڭكى باشقىسى بولغان، باشقا مىللەتنى ئۆزى قىلىپ كەلسە ھەيران قېلىپ، يا دەپ چىرايلىق مىنىپ قويسا، ۋاي بىز مۇنداق قىلمامدۇق، ۋاي بىز كەينىكەنمىز دەپ ھەۋەس قىلىپ قالاشنىڭ ئۆزى بىز ئۈچۈن ئەڭ ئەيىب نەرسىچۇ شۇ. چۈنكى بىزنىڭكى كىتابىمىزدا مانا مۇشۇنداق قىلىڭلار دەپچۇ بار. بىز نېمە ئۈچۈن قىلمايمىز؟ نېمە ئۈچۈن قىلمايمىز بۇنى؟ ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، مۇسابىقە سالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشۇ، مۇسابىقە سالدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆندۈرۈلگەن، يەنى چېنىقتۇرۇلغان ئاتنىڭكى ئوتتۇرىسىغا، نىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلغان؟ مۇسابىقە شۇ سالغان. شۇڭا قۇۋۋەت قويغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاتنىڭكى ئۆزىنى مانا ھەپيا دېگەن جايدىن سەنىيەتۇل ۋەداغا نېمە قىلغان؟ ئەۋەتكەنتى. مۇشۇ يەرگىچە قىلىسىلەر. مۇشۇ يەر كىم ئالدىدا بارسا ياكى كىم ئايەردە ئۆتۈپ كەتسە، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇتىدۇ دەپ مۇشۇنداق چۇققان. ۋە بېرتى، مەن بۇ ئاتنى، بۇ ئاتنىڭكى باشلىغان جاينىڭكى باشلىنىشى سەنىيەتۇل ۋىدا. تۈگەشنىڭكى ئەمەل ئەمدى. غايە. شۇ مۇسابىقىنىڭ تۈگەش نۇقتىسى نېمىتى؟ سەنىيەتۇل ۋاداتى. ھەپيادىن باشلاپ سەنىيەتۇل ۋاداتى شۇ نېمە قىلدى؟ تۈگەيدى. دېدىم مەن مۇسا ئۈچۈن. قانچىلىك بولغان ئىدى بۇ ئىككىسىنىڭكى ئارىلىقى؟ ھەپيا بىلەن سەنىيەتۇل ۋادانىڭكى ئارىسى قانچىلىك ئىدى؟ قانچە كىلومېتىر؟ يەنى قانچە مېتىر ئىدى؟ دەپ سورىدىم. سورىسام دېدى، 6 ياكى 7 مىل ئىدى. يەنى 10 كىلومېتىر ئەتراپىدا ئىدى، دېدى. شۇڭا ھازىرقى دۇنيادا ئات مۇسابىقىسى مەيدانغا قاراپ باقايلى. قاراپ باقساق، يەنى 10 كىلومېتىر ئەتراپىدا ئاشۇنداق مۇسابىقە سالىدۇ بۇلار. ۋە مۇسابىقە سالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كۆندۈرۈلمىگەن، چېنىقتۇرۇلمىغان ئاتنىڭ ئوتتۇرىسىمۇچۇ نېمە قىلغان؟ مۇسابىقە سالغان. شۇڭا ئەۋەتكەن ئىدى پەيغەمبەر بۇ ئاتنى سەنىيەتۇل ۋىدا دېگەن جايدىن باشلاپ، نېمە، مەسچىت بەنى زۇرەيق دېگەن مەسچىتكە مۇشۇنداق شۇ سالغان ئىدى. ۋە بولغان ئىدى بۇ مۇسابىقىنىڭ باشلىنىشى، يەنى تۈگەنچىسى مەسچىت بەنى زۇرەيق دېگەن مەسچىتچۇ ئىدى. دەيدۇ. دېدىم مەن، يەنى ئايشەت مۇسا. قانچىلىكتە بۇ ئىككىسىنىڭ ئارىسى دېسەم، دېدى بۇ ھېلىقى، شۇ، مۇسا دېدى دەيدۇ ئەمدى. دېدىم مەن ھېلىقى ئەبۇ ئىسھاق، مۇساغا دەپ دېدىم. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرا قانچىلىك دېسەم، دېدى، 1 مىل ياكى 1 مىلنىڭكى ئوخشىشى ئىدى، دېدى. ۋە بولغان ئىدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مۇسابىقىنىڭ ئۆزىگە قاتناشقان كىشىلەرنىڭ قاتارىدا شۇ ئىدى. مانا ئابدۇللا ئىبن ئۆمەردەك مۇشۇ كاتتا ساھابىنىڭ ئۆزى بىر تەرەپ قارىساق، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ قاراپ باقايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى قىلىمەن دېسە قىلىدىغان بىر ئەۋلىيا، شۇنداق تەقۋا مۇتتەقى يەنە. ئىبادەت دېسە قەتئىي قولدىن بەرمەيدۇ. مەيلى نەپلى بولسۇن، مەيلى ۋاجىپ ياكى سۈننەت دەپ قارىسۇن، شۇنداق بىر ئادەم. يەنە بىر تەرەپتىن مانا ئات مۇسابىقىسى ۋە ھاكازا بىر ئىشنى شۇ قىلىدۇ. يەنى ساھابە دېگەن نېمە؟ ساھابە دېگەن مۇشتاق بولىدۇ. شۇڭا بۇلار نېمە بولغان؟ ساھابە بولغان، مەن تەقۋا بولدۇم دەپ ئات مۇسابىقە قىلىدىغان ياكى ئادەمنىڭكى زېھنى ياكى بولمايدۇ، مۇشتاق ئۇرۇش تەييارلىق قىلىدىغان، مۇشتاق بىر تەييارلىق ئۆزى قىلساقچۇ بولمايدۇ. بۇدا ئويۇن بولۇپ قالىدۇ. ئويۇن دېگەن ئۆزى مۇسۇلمان ئۈچۈن لايىق ئەمەس دەيدىغان خاتا بىر چۈشەنچىنىڭ ئويۇنىمىزچۇ بولۇپ قالغان گەپ. مانا بۇنداقچۇ بولمايتتى، ئۇلۇغچۇ ئۇنداق بولمايتتى. بىر بۇنداق بىر قېتىشنىڭ ئۆزى بۇ بىر مۇسۇلمان بولۇش ئېتىبارىدا بۇ نېمە ئەمەس، لايىقچۇ ئەمەس. شۇنىڭدەك، مانا ئات مۇسابىقىسى دېدۇق. ئۇنىڭدىن باشقا، يەنى ھەر يەرنىڭ ئۆزىدە ئوق ئېتىش مۇسابىقىسى بار. چېلىشىش مۇسابىقىسى بار. مانا قانداق قىلىش، چېلىشىش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇسابىقىچۇ بار. بۇ مۇسابىقىنىڭ ئۆزى رەسمىي شۇ ئادەمنىڭ ئۆزىگە دىنىغا ۋە دۇنياسىغا مەنپەئەتلىك بولغان بولسا، قىمار بىر شەكىلدە بولمىغان بولسا، شۇنى قىلىش ئارقىلىق، مەسىلەن، پۇل تېپىپتۇ، مۇسۇلمانلارنىڭ ئىززەت ئابرۇيىنى كۆتۈرۈپتۇ. ئۇ چاغدا ئۇنىڭكى نامىنىڭ ئۆزى خەلقئاراغا مۇنداق تونۇتىمەن دەپ قىپتۇ. قىلغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ ھەرگىز خاتا ئەمەس. شۇنىڭ ئىچىدىن پەقەت ھارام بولغان نېمىلەر بار، تەرەپلەر بار. ئۇ قانۇن، مەسىلەن، ئاياللارنىڭ ئۆزىنى مۇشۇنداق كالتە-كوسار، تا كىيىم بىلەن چىقىرىدىغان ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بولۇپمۇ ئاياللارنىڭكى بۇنداق قىلىشى، بۇنداق بىر جايغا چىقىشنىڭ ئۆزى ھەم ئۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى بۇچۇ دۇرۇس ئەمەس. چۈنكى ئاياللارنىڭكى ھەر قانداق ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگەن ئومۇمىي ھەدىسنىڭ مەزمۇنىدا مەخپىي تۇرۇشى، ئاياللاردىن ۋە ئەرلەرنىڭكى ئۆزىدىن ناھايىتى نېمە تۇرۇشى كېرەك، ئارىسى تۇرماسلىقى، بولسا ئەرلەرگە ئارىلاشماي، ئۆزى ئايرىم ياشاپ، مانا ئاياللارنى ئارىلىشىپ مۇشۇنداقچۇ ئۆتۈش كېرەك. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئۇ ئارىلاشسا چوڭ بىر خاتا ئەمەس. بۇ يەردە ئەر-ئايال ئوتتۇرىسىدا چىققان بۇزۇقچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل پاسات ئىشلارنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق ئەر-ئاياللارنىڭ ئارىلىشىشى بىلەن كېلىپ چىقىدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا سەددۇ زەرىئە دەپ ئىسلام دىنىمىز بۇنى ئامال بار، بۇنداق بىر ئىش يوق، قىلماسلىق كېرەك. خىلۋەتنىڭ ئۆزى نېمە دەيدۇ شۇڭا؟ ھارام. بىر ئەر، بىر ئايالنىڭكى يالغۇز بىر يەردە تۇرۇشنىڭ ئۆزى دەيدۇ. شۇنىڭدەك ئاياللارنىڭ ئۆزى ئۆرەت جايلىرىنىڭ ئۆزىنى ئوچۇق ئاشكارا نېمە قىلىپ، مۇشۇنداق مېڭىش چىقىشنىڭكى ئۆزى مانا قۇرئاننىڭكى ھۆكمى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنىڭكى ھۆكمىگە نېمە ئۇ زىت. ئۇنداق بولغاندىكىن ئاياللارغا بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ دېگەندەك دۇرۇسچۇ ئەمەس. بابۇ ناقەتىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆگىسى ھەققىدىكى، تۆگىسىنىڭكى ئۈستىدىكى نېمە، شۇنىڭ ئۈستىدىكى نېمە قىلىمىز، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسىنىڭ گېپىنى شۇ قىلىمىز بۇ بابتا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۆگىسى قانچە دانە تۆگىسى بارتتى؟ ئۇنىڭ ئىسمى بارمىتى، يوقمىتى؟ مانا مۇشۇ ھەقتە نېمە قىلىمىز بۇ بابتا؟ بۇنى سۆزلەيمىز. دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مىندۈرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇسامەت ئىبن زەيدنى قەسۋا دېگەن بىر ناملىق بىر تۆگىگىچۇ مىندۈرۈپتىكەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەسۋا دەپ بىر تۆگىسىچۇ بوپتىكەن. تۆگىسى بولغاندىكىن ئىسىمنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇ، بۇ دەپ تۆگىگە ئاشتاق قويسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر تۆگىسىچۇ باركەن دەيدۇ. ۋە دېدى مىسۋەر مەخرەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما خەلەئەتىل قەسۋا دېدى. مانا، ھۇرۇنلۇق قىلمىدى ياكى توختاپ قالمىدى ئۆزلۈكىدىن، قەسۋا دېگەن تۆگىنىڭ ئۆزى بۇ يەردە ئۆزلۈكىچە توختاپ قالمىدى دەپ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. بۇ يەر بارغاندا يا توختاپ قالدى، ئۇندىن كېيىن شۇ ماڭدى ئەمدى ھېلىقى ئۇھۇد ئۇرۇشىنىڭكى نېمىسىدە. ئاندا ئۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن ئۇ يەردە؟ ما خەلەتىل قەسۋا. يەنى قەسۋا دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگىسى ئىدى. شۇ تۆگىنىڭكى ئۆزى بۇ يەردە يېتىۋەپتىكەن. يېتىۋالغاندىن كېيىن ئۆزلۈكىدىن ماڭماي تۇرۇۋالغانلىقچۇ ئەمەس بۇ. جەزمەن بۇنى، يەنى ئاخىرى دەيدۇ، پىلنى توختاتقان زات بولغان ئاللانىڭكى توختاتقان يېرى بۇ، توختىتىپ قالغان يېرى. شۇنىڭغا بويسۇنۇپ توختاپ قالدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن. ئاندا ئۇنى مۇشۇ يەرگە چۈشۈڭلار دېگەنتى. مانا قەسۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ قەسۋا دېگەن تۆگىنىڭ ئۆزى ئەسلى قىسقارتىلدى، يىراق قىلىندى دېگەن گەپ. بۇ ئەمدى. دېدى ئۇمەيد، ئاڭلىدىم مەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆگىسى ئۇنىڭغا غەزبا دەيدىغان بىر تۆگىسى بوپتىكەن. قانداق قەسۋا دېگەن تۆگىسى بولغاندا غەزبا دەپمۇ بەك ئاچچىقى يامان ياكى ئەزبا. ئەزبا دەپ بىر نېمىسى بوپتىكەن، تۆگىسىچۇ بوپتىكەن. ئەزبا دەپ تۆگىسىچۇ بوپتىكەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ بولغانتى. يەنى ئاتنىڭكى، تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر قانچە نېمىلىرى باركەن، ئېتىچۇ باركەن. قەسۋا، ئەزبا دەپ دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر تۆگە بەردى، ئۇنى ئەزبا دەپچۇ نېمە قىلدى، ئاتىلىتتى. لا تۇسبەق، مانا بۇ ئاتنى نېمە قىلىڭ، مۇسابىقىچۇ قىلمايتتى. نېمىشقا؟ چۈنكى بۇ تۆگىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە قانداقكى ئاتنى مۇسابىقە سالغاندەك، تۆگىنىڭ ئۆزى مۇسابىقە سالىدىغان ئىش باركەن. شۇ چاغدا دەيدۇ، بۇ قەزبا، غەزبا دېگەن تۆگىنىڭ ئۆزى مۇسابىقە قىلىنمايتتى. نېمىشقا؟ ۋاي، بىز ھەرقانچە مۇسابىقە چۈشسەكمۇ ئۇتۇپ كېتىدۇ. بىزنىڭ ئالدىمىزدا ئۆتۈپ كېتىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىتتى. دېدى ئۇمەيد، ئەۋلا تاكادۇ تۇسبەق. يەنى سەبقەت قىلىنىشقا ئازراقچۇ قالغان ئىشچۇ، سەبقەت قىلىشقا ئازراقچۇ بولمايتتى. يەنى سەبقەت قىلىش ئۆتە، يەنى يېقىن بولىدىغان بىر ئىشچۇ بولمايتتى. قانداق قىلدى؟ داۋاملىق سەبقەت يەپ بېقىش قاتار ئۇنداق قېلىپ قالسىمۇ، داۋاملىق كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تۆگىنىڭ ئۆزىچۇ ئالدىغا ئۆتۈپ كېتىتتى. دەيدۇ. يەنى يېقىن بولمايدۇ، سەبقەت قىلىنىدۇ. يەنى سەبقەت قىلىش يېقىنمۇ بولغان، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. ئۇ بولمايدىكەن، بولمىغاندىكىن شۇڭا نېمە قىلمايدۇ خەق، ئۇ چاغ مۇسابىقە قىلمايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن بىر قېتىم بىر ئەرابىي، مەدىنەنىڭ ئەتراپىدىكى بىر ئەرابىي، مانا قۇئۇد دېگەن بىر ئات، بىر تۆگە، بىر تۆگىنىڭ بىر خىلىنى قۇئۇد دەيدىكەن، ئولتۇرۇپ، مۇنداق راھەتلىنىدىغان، ئولتۇرىدىغان تۆگە دېگەن گەپمىكەن، قۇئۇد دەيدىكەن. قۇئۇد دېگەن شۇ ئات، نېمە، تۆگە دېگەن گەپ. مانا قۇئۇد دېگەن بىر ناملىق تۆگىنىڭكى ئۈستىدە مىنگەن ھالەتتە بىر ئەرابىي مەدىنەگە يېتىپ كەلدى. يېتىپ كەلگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئەرابىي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەزبا دېگەن بىر تۆگىسى بار. مانا بۇ بەك ھېچقانداق تۆگە ئۇنىڭ ئالدىغا ئۆتەلمەيدۇ دېگەن بۇ گەپنى ئاڭلايدۇ-دە، ئاڭلىغاندىكى شۇنىڭ بىلەن، مۇسابىقە چۈشىدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۆتۈپ كەتتى، مۇسابىقە ئۆتۈپ كەتتى. بۇ ئەرابىي شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەزبا دېگەن تۆگىسىنى ئۆتۈپ كەتتى. ئالدىغا ئۆتۈپ كەتتى. بۇ مەغلۇپ قالدى. مەغلۇپ قالغاندىن كېيىن بەس ئېغىر كەلدى. بۇ ئىش مۇسۇلمانلارغا ئېغىر كەلدى. ھەتتاكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇدى. ئەمدى چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەممە ئادەم ھۆرمەتلەپ قالغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۆگىسىمۇ ھەممىنىڭ ئالدىدا بولۇشى كېرەك دەپ چۈشىنىدۇ. چۈشەنگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەمدى قاراپ قالسا بىر ئەرابىينىڭ تۆگىسىنىڭ ئالدىدا ئۆتەلمەي كەينىدە قېلىپ قالغاندىن كېيىن بۇلار ئېغىر كەلدى. ئېغىر كەلگەندىن كېيىن نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە؟ ھەققۇن ئەلەللاھى ئەللا يەرتەفىئە شەيئۇن مىنەد دۇنيا ئىللا ۋەزەئەھۇ. ھەقتۇر ئاللا تائالاغا شۇكى كۆتۈرۈلمىگەن بىر شەي دۇنيادا. دۇنيادا ھەر قانداق بىر نەرسە كۆتۈرۈلمىگەن، مەگەرلا كۆتۈرۈلۈۋالسا نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈلۈپ ئەڭ يۇقىرى دەرىجىگە كەتسە، مەيلى ھايۋان بولسۇن، مەيلى ئىنسانلار بولسۇن، مەيلى ھاكىمىيەت بولسۇن، مەيلى ئىمپېرىيە بولسۇن، پەقەتلا ئاشۇ رەسمىي ئۇچارنىڭ ئۆزىدە ئۆرلەپ ئاشتاق قىلىدىكەن، ئاللا تائالانىڭكى بۇ بىر قانۇنىيىتى ھەققى، جەزمەن نېمە قىلىدۇ؟ ئۇ ئاللا تائالا ئۇنى يەرگىچە قويۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەغلۇپچۇ قىلىۋاتىدۇ. داۋاملىق يۇقىرى تۇرىدىغان ئۇنداق بىر نېمە يوق، بۇنداق بىر نەرسىچۇ يوق. چۈنكى ئەڭ يۇقىرى تۇرىدىغان، ھەرگىز مەغلۇپ بولمايدىغان زات بىر زاتچۇ بار. بىر كۈچكە ئىگە. ئۇ كىم؟ ئاللا تائالا. ئۇنىڭدىن باشقىسى، ئۇنىڭدىن باشقا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە داۋاملىق 100% مۇتلەق ئۇنداق ئۈستۈن ھالەتتە تۇرىدىغان ئىشچۇ يوق. مەلۇم مۇددەتتە قىلىپ بولغاندىن كېيىن، ئەڭدى چېكىدىن ئاشقاندىن كېيىن، ئاللا ئۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى يەكسان يەر بىلەن يەكسان قىلىپ، يەردىن يوقچۇ قىلىۋاتىدىغانكىچۇ گەپ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ تۆگىنىڭ ئىشىمۇچۇ مۇشتاقچۇ بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، مانا تارىختىن بۇيان قارىساق، ھەر ئىمپېرىيە، ھەر بىر ھاكىمىيەتنى شۇ كۆردۇق. مەسىلەن، 100 يىل، 200 يىل، 300 يىل، 600 يىل. ھەتتاكى ئۇنىڭدىن يۇقىرى ھاكىمىيەتنى كۆردۇق. ئۇ نېمە بولدى ئەنە؟ ۋەيران بولۇپ كەتتى. شۇڭا بىزنىڭكى ئۈمىدىمىز جەزمەن بىز نېمە بولىمىز؟ مۇستەقىلچۇ بولىمىز. بۇ نېمە؟ ئۈمىدىمىزنى ئۈزمەيمىز. ئەمدى ھازىر قاراپ ئىمان ئاجىز كىشىلەرنىڭ ئۆزى، مەن چۈشەنچىسى تۆۋەن كىشىلەرنىڭ ئۆزى، ھازىرقى تەرەققىي قىلىپ قالغان ما ئەھۋالغا قاراپ خىتايلارنىڭكى بۇ ئىشقا تەڭ كەلمەيدۇ. توغرا، سېنىڭ تەڭ كەلمەيدۇ سېنىڭكىچە. بىزنىڭكى تەڭ كېلىدۇ. بىز جەزمەن نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ مەغلۇپ قىلىمىز. ئۇ جەزمەن نېمە بولىدۇ؟ يەر بىلەن يەكسان بولۇپ، ئۇ يوقايدۇ. مەلۇم مۇددەت مۇشۇنداق بولۇپ باقىدۇ. بۇ نېمە؟ ئۇ قانۇنىيەت. ئۇنىڭدىكى بۇ جاھاننىڭكى، بۇ كائىناتنىڭ نېمىسى بار؟ ئىگىسى بار. ئۇ ئىگە، ئۇ ھېلىقى نېمە بولىدىغانلىقى داۋاملىق ئۇندا ئاز ئىلگىرى نېمە بولۇۋەرمەيدۇ، كۈچلۈك تۇرۇۋەرمەيدىغان گەپ. مانا بىزنىڭ تارىخىمىزغا قاراپ باقايلى. مەسىلەن، ھون ئىمپېراتورلۇقى، كۆك ھون، مانا كۆك تۈرك، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نېمىلەر بار. مانا ھاكىمىيەت، ئورخۇن ۋە ھاكازا نېمىلەر بار. ھەر دۇنيانى سورىغان نېمىلەر بارتى. بىز نېمە قىلدۇق ئەمدى؟ شۇ چاغىمىزدا نەچچە يۈز يىل ئاشتا سورىغان بولساق، ئەمدى بۇ تارىختىن بۇيان مۇشتاق قىلىپ كەلگەنتۇق. ئەمدى مەلۇم بىر مۇددەتنىڭ سەۋەبىدىن مۇشتاقچۇ بولدى. يەنە ئىنشائاللا بىز يەنە جەزمەن نېمە قىلىمىز؟ ھەقىقەت بىز تەرەپتە، ۋەل ئاقىبەتۇل مۇتتەقىن. ئانداق بولغاندىكىن بىز جەزمەن نېمە قىلىمىز؟ بۇنىڭدا، بۇنى غەلىبە قىلىمىز. شۇڭا بۇنىڭدىن نېمە بولمايمىز؟ نائۈمىدچۇ بولمايمىز. ئەگەر بىزنىڭ ھاياتىمىزدا بولمىغان بولسا، بىز ھەرىكەت قىلىشقا مەجبۇر. ئەمما ئۇنى رەسمىي ۋۇجۇدقا ئەچىقىشقا، مۇستەقىل قىلىشقا مەجبۇر ئەمەس. بىز ھەرىكەتلا قىلساق بولىدۇ. جىم تۇرۇۋالماي ھەرىكەتلا قىلساق، ئۇنىڭكى نەتىجىسىنى ئەگەر بىزنىڭ ھاياتىمىزدا بىزگە كۆرسەتكەن بولسا ئاللا تائالا، فەبىھا نىئمەت. ئەگەر بىزگە كۆرسەتمەي، بىزنىڭ بالىلىرىمىز، نەۋرىمىز، چەۋرىمىز ياكى ئۇنىڭدىن كېيىن بالىلىرىمىزنىڭ قولىدا نېمە بولغان بولسا، شۇ مۇستەقىللىقنى كۆرسەتكەن بولسا، يەنە بىز كۆرگەندەكچۇ بولىمىز. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى نەۋرە چەۋرىلىرىنىڭ ھەممىسى بىزنىڭ بىر پارچىسىمىز. ئۇنداق بولغاندىكىن، ئۇلار ياخشى كۈن كۆرۈپتۇ، بىزچۇ ياخشى كۆرگەندەك بولىمىز. بۇ نېمە ئۇ؟ بىز ئۆزىمىزنىڭ زامانىدا بولسا بولدى دەپ ئالدىرىشىمىز يوق، بالىلىرىم ئۈچۈن دەيتتۇق. ئۇنداق بولغاندىكىن بىز، مەن تەقدىر ئىلاھى ۋە باشقا سەۋەبلەر قىلالماپتۇق. ئۇ چاغىمىزدا بالىلىرىمىز، نەۋرىمىز، چەۋرىلىرىمىز، ئاشۇ بالىلىرىمىزنىڭكى، بالىلىرىمىزنىڭكى قولى چىققان بولسا، يەنە ئۇ چاغدا بىزگە چىققان بولىدۇ. بىز ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنىڭغا تەييارلىق قىلغان ھالەتتە جەزمەن ئۆزىمىزنى تەييارلاپ، مانا بالا-ۋاقىلىرىمىزنى شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىشىمىز كېرەك؟ تەييارلىق ھالەتتە تەربىيەلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىش ۋۇجۇدقا چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كىچىككىنە بىر نەرسە قويۇپلا، ئىشتاننى سېلىپ تاشلاپلا، ھېچقانداق كەلمەيدىكەن دەپ دۇنيا بىلەن بولۇپ كېتەي دېسەك، راست شۇنداق بولىسىز. بۇنىڭكى قانچە نېمىلىرى بار؟ مىساللىرى بار. دۇنيادا ھەر چوڭ، ھەر زالىم ئىمپېرىيەنىڭكى تەھتىدە ياشىغان مىللەتلەرنىڭ ئۆزى ئۇنداق بەل قويۇۋاتماي، ئۇ داۋاملىق ئۆلسەكمۇ، نېمە قىلساقمۇ دەپ داۋاملىق ئاشۇنداق ھەرىكەت قىلىپتۇ. ئالدى ئاخىر نېمە قىلدى ئۇ؟ غەلىبە قىلدى. ئۇنداق بولغاندىكىن بىز شۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بابۇل غەزۋى ئەلەل ھەمىرى. بۇ غازات قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر، ئېشەكلەرنىڭ ئۈستىدە. ھەمىر دېگەن نېمە؟ ئېشەكلەر. ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ ھىمار. ھىمارۇن، ھەمىرۇن دەيدۇ. ئەھمۇرۇن دەپمۇ كېلىدۇ. ئېشەكلەر دېگەن گەپ. ئەمدى يۇقىرىدا ئاتنىڭ گېپىنى قىلدى. ھازىر مانىدا ئەمدى ئېشەكنىڭكى گېپى. يەنى ئېشەككە مىنىپ يۈرۈپ بىر ئادەمنىڭكى ئۆزى جىھاد قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ يۇقىرىدا پەقەت تۆگە بىلەن ئاتنىڭ گېپىنى قىلدى. ئۇنىڭدىن باشقا مىنگىلى بولىدىغان ھەم پايدىلىنىدىغان نېمە بار؟ يەنە بىر ئاللا تائالا بىزنىڭكى ئۇرۇش ۋە ھاكازا ئىش ئۈچۈن مانا ئىشلەتسۇن دەپ يارىتىپ بەرگەن ئېشەك بار. ئېشەكنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ جىھاد قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگىنىمۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭكى ئۆزىدە بىر ھەدىسچۇ يوق. ئىمام بۇخارىي بۇ بابنى قويۇپ، بۇ يەردە ھەدىس ئەكەلمەپتۇ. ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىدا ياكى بۇنىڭ ۋاقتى يېتىشمىدى. ياكى بولمايدۇ، بۇنىڭغا قارىتا بىر ھەدىسچۇ تېپىلمىدى. تېپىلماي، ياكى بولمايدۇ، بۇ تېپىلمىدى، شۇڭا بۇ يەردە بىر بابنى قويۇپ، ئېشەكنىڭ ئۆزىمۇ ئاتنىڭ قاتارىدا بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئاتتىكى بولغان نەرسە نىيەتكە باغلىق ھەر قانداق ئىش. شۇنى ھېسابلاپ بىر ئادەم ئېشەكنى مەن جىھاد قىلىمەن دەپ مۇشۇنداق بېقىپتۇ. مەسىلەن، شۇ ۋاقىتتا ئېشەك مۇھىمتىغۇ ئەمدى. ھازىر ھەم ئېشەك بولمىغان. مانا ئېشەكنىڭ ئۆزىنى بېقىپتۇ. ئېشەكنىڭ ئۆزىنى مۇشۇنداق جىھاد قىلىمەن دەپ ۋەقىپ قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، قانداقكى نىيىتى شۇ بولغان بولسا، ئات باققانغا ئادەمگە شۇنداق بولغاندەك، بۇ ئادەمگىمۇ شۇنداق بولىدۇ دەپ، مانا ئىمام بۇخارىي بەلكىم بۇ يەرگە بىر ھەدىسنى كەلتۈرمەسلىك سەۋەبچۇ، مانا مۇشۇ دەپ نېمە قىلىدۇ، ئۆلىمالىرىمىز قارايدۇ. بابۇ بەغلەتىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە بەيدائى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاق قېچىرنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ھۆكمىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاق قېچىرنىڭكى بايانىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاق قېچى دەيدىغان بىر قېچىر بوپتىكەن. يەنى ئېشەكتىن باشقا قېچىنى ئۇقىمىز، يەنى ئېشەك بىلەن ئاتنى ئىككىسى ئوتتۇرىدا تۇغۇلغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىشلەتتىمۇ، ئىشلەتمىدىمۇ؟ بىز قېچىنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ نېمىنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى قېچىنىڭكى ئۆزى ئات بىلەن ئېشەكنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بىر ھالال بىلەن بىر ھالال نىڭكى ئوتتۇرىسى چىققان، تۇغۇلغان نەرسە بولغاندىكىن بۇنىڭدا قانداق بولىدۇ ئەمدى؟ ئاپىسىغا قارىساق، ئۇ نېمە ئۇ؟ ئاپىسىغا قارىساق، ئۇ ھارام. ئاتىسىغا قارىساق نېمە ئۇ؟ ھالال. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ تۇغۇلغان نەرسە نېمە بولدى ئۇ؟ قېچىر بولدى. قېچىر بولغاندىكىن بۇنى ئىشلەتسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق چوققان، يەنى بولىدۇ. دېدى ئەنەس ۋە دېدى ئەبۇ ھۇمەيد، مانا ھەدىيە قىلغان ئىدى ئەيلە دېگەن مۇشۇ يەرنىڭكى پادىشاھسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر ئاق دانە ئاق مۇشۇنداق قېچىنىڭ ئۆزىنىچۇ ھەدىيەچۇ قىلغان ئىدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ئالا ما نەرسەڭنى، بۇ دېگەننى قېچىنى قىپسەنغۇ، بۇ ھارام ياكى بولمايدۇ بۇ دەپ ئۇنداقچۇ ياندۇرۇۋاتماپتىكەن. ئۇنى قوبۇل قىلىپ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىپتىكەن؟ مىنىپتىكەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسلىرى، مەسئۇللىرى چوڭ بىر ئىشقا نېمە بولغان بولسا، كاپىرلار بىلەن ئالاقە قىلىپ، ئاشتاق ھەدىيە قىلىپ، ئاشتاق بىر تىنچلىق مۇناسىۋەت ئورنىتىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ئىسھاق، ئاڭلىدىم مەن ئەمر ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەمر، تەرك ئەتمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى ئۆلۈپ كېتىدىغان ۋاقتى ئۆزىدە پەقەت ئۆزىنىڭكى ئاق قېچىرنىڭ ئۆزىنىچۇ قىپ قويدى ۋە ئۆزىنىڭكى قورالىنى ۋە زېمىننىڭ ئۆزىنىچۇ قىپ قويغانتى. شۇ كەپ قالغانتى، ئۇنىڭدىن باشقا ئالتۇن، كۈمۈش دېگەن ھېچقانداق بىر نەرسىچۇ يوقتى. مانا بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولۇپمۇ مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، مانا ئەتراپىدىكى پادىشاھنىڭ ھەممىسى دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەكتۇپ ئەۋەتىپ، ھەدىيە ئەۋەتىپ، شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەككە مۇشرىكلىرىنىڭ كۆپىنچىسى، مانا بۇ مۇھەممەد ئاش مەككىنىڭكى ئۆزىنى قۇرەيش بەيتۇللانىڭ ئۆزى پەتھى قىلالامدۇ، قىلالمامدۇ دەپ ماراپ تۇرغان، قالاپ تۇرغان ئادەملەر بارتتى. مانا شۇلار ئاشۇ، شۇنداقلا پەتھى قىلغاندىن كېيىن ھەممىسى ئاپتوماتىك ھالەتتە ئىسلام دىنىگە كىرىپ، ئەتراپىدىن مانا تەرەپ-تەرەپتىن ئولجىچۇ كېلىپ كەتكەن. ئولجا كېلىپ كېتىپ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ بىر قانچە ئۇرۇشنىڭ ئۆزىدە جىق ئولجىچۇ ئالغان. بولۇپمۇ شەرق تەرەپتە كەلگەن، بەھرەين تەرەپتە كەلگەن ئولجىنىڭ ئۆزىدە. ئالغاندىن كېيىن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئېلىش ھەققىتى. شۇ ئېلىنغان ئولجىنىڭكى بەشتىن بىرى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغاندىن كېيىن ئاللا ئىشلەتسە نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلەتسە بولاتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمىغان بۇنى؟ ھېچقانداق ئۆزىگىچۇ قالدۇرمىغان. قانداق قىلغان؟ ئۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممە نېمىنى قىلغان، ھە، تەرەكەھۇ سەدەقەتەن. ئۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سەدىقە قىلىپ قويغان دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ قىلغان. يەنى پەيغەمبەر. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ قىلغان ئۇرۇشنىڭكى ئۆزىنى غەلىبە قىلىشىنىڭ ئۆزى شۇ. دۇنيا ئۇرۇشى ئەمەس ياكى ماددىي مەنپەئەتچۇ ئەمەس. پەقەت دىننى يېيىشتىن ئىبارەت بولغان ئۇرۇش بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنى شۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى بەرا، دېدى بۇ بەراغا بىر ئادەم، يا ئەبا ئۇمار، ۋەليۇتىممە يەۋمۇ ھۇنەين، ۋەللەيتۇم يەۋمۇ ھۇنەين. يەۋمۇ ھۇنەيننىڭ كۈنى قېچىپ، ئارقىلاپ قېچىپ كەتتىڭلىمۇ دەپتۇ. ئانىدا قېچىپ پەرەرتۇم بار، مانا ۋەللەيتۇم دەپتۇ ئەمدى. مۇشۇنداق ئارقىلاپ قېچىپ كەتكەنمۇ سىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بەرا رازىياللاھۇ تائالا، يا قەسەم ئاللاغا، مانا سىلەر دېگەندىن كېيىن، سىلەر قېچىپ كەتكەنلىڭمۇ دېگەندىن كېيىن، سىلىنىڭ ئىچىدە كىم بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ كەتتى دېگەن گەپچە چىقىپ قالدى. چىقىپ كەتكەندىن كېيىن، مانا بىرادەر رەزىياللاھۇ تائالا، ياق، قەسەم ئاللاھقا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچمىدى. ئەمما بىز قاچتۇق. قالغان ئۈچ قېچىپ كەتتى. يەنى ئاۋۇ يەردە دېگىنىمىزدە قېچىشقا لايىق ئەمەس پەيغەمبەر دېگەن. ۋە لېكىن مانا قېچىپ كەتتى ئادەملەرنىڭكى نېمىسى ئالدىراڭغۇلىرى. ئادەمنىڭ ئالدىراڭ ئادەمنى ۋە كىچىككىنە بىر ئىش قىلىپ بولسا، ۋارتقا بوجاجۇرقا بۇ قېچىپ كەتتى. ئۇنىڭغا ئاندىن كېيىن ھاۋازىن قەبىلىلىرىنىڭ ئۆزى ئوق يا بىلەن نېمە قىلغان؟ ئۇچقاشقان. ئۇلار ئوق ئاتىدىغان ناھايىتى مەرگەن ئادەملەر ئىكەن. بۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلغان؟ ئۇچقاشقان. ئۇچقاشقاندىكى شۇڭا ئوقنى ئېتىپ ئۇنىڭ ئۈچۈن مەغلۇپ قىلىۋاتقان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاق قېچىرنىڭ ئۈستىدىچۇ ئىدى. مىنىپ. ۋە ئەبۇ سۇفيان، مانا ئەبۇ سۇفيان ھارىس، مانا بۇ، شۇ تۆگىنىڭكى، شۇ ھېلىقى قېچىنىڭكى يۈگۈنىنى تۇتقۇچىچۇ ئىدى. تۇتتى. ۋاھالۇكى پەيغەمبەر دەيتتى، ئەنە نەبىييۇ لا كەزىب، ئەنە ئىبنى ئابدۇل مۇتتەلىب دېگەن مۇشۇ گەپنىچۇ نېمە قىلدى؟ دەيتتى. دەيدۇ. مەن بولسام جەزمەن نېمە؟ پەيغەمبەر. ئەنە دېگەن مۇبتىدا، ئەننەبىييۇ نېمە؟ بۇ نېمە؟ خەبەر. خەبەرنىڭ ئۆزى ئېلىپ لام كىرمەيدۇ ئەنە. بۇ يەردە ئېلىپ لام كىرىش نېمە ئۈچۈن؟ مەن جەزمەن پەيغەمبەر. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق؟ شەك چوق يوقكى. ئۇنىڭدا نېمە يوق؟ لا كەزىب. بۇنىڭدا ھېچقانداق يالغانچىلىق يوق. ئەمەلىيەتتە يالغانچىلىق ئەمەس ئىكەنلىكى مانا پۈتۈن ئىشلارنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ھەتتا پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدىمۇ مەككە مۇشرىكلىرىنىڭ ئۆزى ئىقرار قىلغان. ئۇنى شۇنداق تەرىپلەركەن. ھەتتا ئۇنىڭدىن كېيىنمۇ مېنىڭكى ھېچقانداق بىر سۆزۈم، ھەرىكىتىم يالغانچى بولۇپ باقمىغان. مەن بولسام ئابدۇل مۇتتەلىپنىڭ ئوغلى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئاندىن بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مانا ئاق قېچىرنىڭكى ئۆزىگە نېمە قىپتۇ؟ مىنىپتۇ. مىنگەن بولغاندىكىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ئاق قېچىدىن ئىبارەت بىر قېچىنىچۇ باركەن. قېچىنى ئىشلىتىپتۇ. قېچىنى ئىشلەتكەندىن كېيىن ۋە بۇ ھالال ۋە ھارامنىڭكى ئوتتۇرىسىدا پەيدا بولۇپ قالغان نەرسە دەپ ئۇنداق قىلماستىن، مانا ئۇنداق قىلماستىن، ئۇ چاغىڭىزدا بۇنى مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇشۇنداق ئۇرۇش ۋە ھاكازا بىر نەرسە كېرەك ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ؟ چۈنكى ئۇ ئىشلەتكە كۈچلۈك بولغاندىكىن بۇنى ئىشلەتسە دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئۇنى پەقەت گۆشى نېمە ئۇ ھارام. ھېچ نېمە بولغان بولىدۇ، ھارامچۇ بولغان بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.